ئەسسالامۇئەلەيكۇم ۋەتەنداشلار! مۇستەقىللىق يولىدا ئىزدىنىش پروگراممىمىزنىڭ 56-سانىغا خوش كەلدىڭلار. بۈگۈن بىز يانماس ئەقىدە، سۇنماس روھ، ساداقەت ئوردېنى ساھىبلىرىغا نەزەر دېگەن تېمىدا بىزنىڭ پېشقەدەملىرىمىزدىن ئابدۇسالام ئابدۇسەمى ئەپەندىم بىلەن ھاجى مەمۇت ئەپەندىمنى بۇ سۆھبىتىمىزگە تەكلىپ قىلدۇق. سۆھبىتىمىزگە خوش كەلدىڭلار. خوش بولدۇق. خوش بولدۇق. رەھمەت. بىز بۇ قېتىملىق ئۆمرىيەت كۈنىمىزدە تولىمۇ ئىپتىخار بىلەن پېشقەدەملىرىمىزدىن ئابدۇسالام ئابدۇسەمى ۋە ھاجى مەمۇت ئەپەندىمگە ساداقەت ئوردېنى بەردۇق. ئەلۋەتتە، ساداقەت ئوردېنىنىڭ ساھىبلىرىنى ھەممىمىزنىڭ بىلگۈسى كېلىدۇ. بۇ شەرەپلىك ئىنسانلىرىمىزنىڭ ھايات مۇساپىسىنى ئۆز تىلىدىن ئاڭلاش بىزگە نېسىپ بولغىنىدىن كۆپ خۇشالمەن. شۇنداقتىمۇ ھاجى مەمۇت ئەپەندىمنىڭ ماڭا ئەۋەتكەن بۇندىن 10 يىل بۇرۇن يېزىلغان بىر يازمىسى بىلەن بۇ سۆھبەتنى باشلاشنى لايىق تاپتىم. بۇ يازمىغا قېتىپ ئەۋەتىلگەن بۇ ئىككى ساداقەت ئوردېن ساھىبى بىلەن غۇلام ئوسمان ئەپەندىمنىڭ ياپونىيەدە بىرگە چۈشكەن رەسىمىمۇ بار. بۇ قىممەتلىك رەسىممۇ پات ئارىدا كۆرۈرمەنلىرىمىزگە سۇنۇلۇشقا نېسىپ بولار دەپ ئويلايمەن، ئىنشائاللا. ھاجى مەمۇت ئەپەندىم مۇنداق يازىدۇ: توپتوغرا 40 يىل بولدى. ئەركىنلىك ئۈچۈن ئۇزاق ۋە مۇشەققەتلىك، توغرا بىر يولدا باراۋەر كېتىپ بارىمىز. نە قىسمەتلەر كەلمىدى بېشىمىزغا. بىرىمىز خىتاي ساقچى ئىدارىسىنىڭ بىرىنچى دەرىجىلىك تۇتۇش بۇيرۇقى چىقىرىپ، ئومۇميۈزلۈك سەپەرۋەرلىككە كېلىپ، ئىزدىنىش سەۋەبلىك ئون نەچچە يىل جاننى ئالقانغا ئېلىپ قويۇپ، خىتايغا يەم بولۇپ كەتمەسلىك ئۈچۈن ئاللاھقا تەۋەككۈل قىلىپ، ھەم قېچىپ، ھەم يوشۇرۇنۇپ يۈرگەن بولساق، يەنە بىرىمىز تېخى بالا تۇرۇپلا قولىغا ياپوننىڭ كويزىسى سېلىنىپ، بەشىرىسى قورقۇنچلۇق ساقچىلارنىڭ سوراق دوپرۇسلىرى، تۈرمىنىڭ يالغۇز كىشىلىك قاراڭغۇ كامېرلىرىغا بەرداشلىق بېرىپ، ھاياتى بويىچە قارا تىزىملىكنىڭ باش بېتىگە يېزىلغان بولسىمۇ، دۈشمەنگە تىز پۈكمەي، ۋەتىنىمىزنىڭ ئازادلىقى ئۈچۈن ئىزدىنىش يولىدا ھەر زامان سەپنىڭ ئالدىدا تۇرۇپ كەلگەن. يەنە بىرىمىز ئۇزۇن يىللار ئەركىنلىكتىن مەھرۇم قىلىنىپ، تۇتقۇنلۇق، مەھكۇملۇق، مەھبۇسلۇق، دىكتاتورلۇق ئىچىدە قاراڭغۇ زىندانلاردا، جازا لاگېرلىرىدا نابۇت بولغان ياشلىق باھارىنىڭ دەردلىك يىللىرىنى باشتىن كەچۈرۈپ، ۋەتەن ئۈچۈن چەككەن ئازابلىرىدىن غۇرۇر ھېس قىلغان. دېمەك، بۇ خەتەرلىك داۋانلاردىن، سىناقلاردىن ھېچ ئىككىلەنمەي باراۋەر ئۆتتۇق. ئوتنىڭ ئىچىدىمۇ تەڭ كۆيگەن ئىدۇق، تېشىدىمۇ تەڭ كۆيۈۋاتىمىز. سېپىمىز باشتىنلا ئېنىق ئىدى. ئون نەچچە يىللار كۆرۈشەلسەكمۇ، كۆرۈشەلمىسەكمۇ داۋاملىق بۇ يولدا بىرگە ماڭدۇق. بىز بۇ ئورتاق سەپەردە بىر-بىرىمىزگە ئىشەندۇق، گۇمانلانمىدۇق، راست گەپ قىلدۇق، يالغان سۆزلىمىدۇق، سەمىمىي بولدۇق، ئال نىيەتلىك قىلمىدۇق. بىر-بىرىمىزدىن شەخسىيىتىمىز ئۈچۈن پايدىلانمىدۇق. مەنسەپ، مەنپەئەت، ئابرۇي قوغلاشمىدۇق. ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى، مىللەتنىڭ ئازادلىقىنى دەسمىي ئەمەس، نىشان قىلدۇق. ھەر زامان، ھەر يەردە بىرگە بىر نۇر ھەمراھ بولدى. ئۇ ئىماننىڭ نۇرى ئىدى. ئاللاھ بىزنى ئۆزىمىز ئارقىلىق قۇتقۇزۇشنى ئىرادە نېسىپ قىلغايسىز. ئامىن. تولىمۇ تەسىرلىك يازما، چىن قەلبتىن چىققان نىدا. رەھمەت، ھاجى مەمۇت ئەپەندىم. بىزنىڭ مىللىتىمىز، بىزنىڭ ئادەملىرىمىز، بىزنىڭ ئىنسانلىرىمىز بىر خىل ئىنسانىي غۇرۇر بىلەن، ئېسىل پەزىلەت بىلەن، ئىنسانىي خىسلەت بىلەن ياشايدۇ. بۇ ئىنسانىي غۇرۇر، بۇ ئىنسانىي پەزىلەت خىسلەتنى ئىككىڭلاردىن، بىزنىڭ پېشقەدەملىرىمىزدىن كۆردۈم. ئىككىڭلارنىڭدىن بىر-بىرىڭلارنى ھۆرمەت قىلىشىڭلاردىن، چوڭلارغا ھۆرمەت، كىچىكلەرگە ئىززەت دېگەن بۇ يارقىن ئىپادىسىنى ئىككىڭلاردىن كۆردۈم. ئالدى بىلەن مەن ئابدۇسالام ئابدۇسەمى ئەپەندىمدىن ئۆزىنى بىر تونۇشتۇرۇپ ئۆتۈشىنى سورايمەن. مەرھەمەت، ئەپەندىم. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. تۈركىستان خەلقىگە سالام. مېنىڭ ئىسمىم ئابدۇسالام. 1950-يىلى 11-ئاينىڭ 15-كۈنى ئاتۇشتا مەرىپەتلىك بىر ئائىلىدە دۇنياغا كەلگەن. مېنىڭ چوڭ دادام ئۇستۇق بۇغراخان مەدرىسىنىڭكى باش مۇدەررىسى ئىدى، ئەينى زاماندا. بىزنىڭ ئۆيمۇ شۇ ئۇستۇق بۇغراخاننىڭكى مەدرىسىگە ناھايىتى يېقىن، 1.5 كىلومېتىر كېلىدىغان يەردە ئۆيىمىز بار ئىدى. مەن كىچىك بالا ۋاقتىمدا شۇ 7 ياشقا قەدەر شۇ ئۇستۇق بۇغراخان مەدرىسىدىكى باشلانغۇچ كىچىك بالىلارنىڭ قاتارىدا شۇ يەردە قۇرئان ئوقۇيتتىم. پارە قۇرئاننى شۇ يەردە ئوقۇغان ئىش بولغان. 57-يىلدىكى ئەھۋال بۇ. رەھمەت. بۇ مېنىڭ ئەھۋالىم شۇ 7 ياش زامانىدىلا، 57-يىلى خىتاي بىزنىڭ دىنىي ئوقۇشلىرىمىزنى، ئومۇمىي ئوقۇشلىرىمىزنى چەكلىگەن بىر زامانغا توغرا كېلىپ، 7 ياش ۋاقتىمدا، 57-يىلى 6-ئاي ئىچىدىكى گەپ بۇ. دېمەك، ئەمدى شۇ مېنىڭ چوڭ دادامنى، مەدرىسىنىڭ باش مۇدەررىسىنى ئۈرۈمچىگە ئەكەتكەن. شۇ چاغدا 400، 500لۈك، پۈتۈن مەملىكەتتىن ئاشۇنداق تاللانغان ئادەملەردىن 400-500نى ئۈرۈمچىگە ئەكەتكەن. ئۇنىڭ ئۈستىگە مەكتەپنى، دىنىي مەكتەپلەرنى يوق قىلىش ئۈچۈن خىتاي ئۇ يەردىكى تالىپلارنى قاتار تىزىپ قويۇپ، مېنىڭ دادام، ئۇنىڭدىن كېيىن مەن تونۇيدىغان شۇ بىزنىڭ يۇرتتا رەھمەتۇللا قارىم دەيدىغان ئادەم بار ئىدى. ئاۋۋاللاردا ئۇ ئادەم بىر سامسا بېزىتى، رەھمەتۇللا سامسىچىمۇ دەپ ئاتالدى كېيىن بىز چوڭ بولغان ۋاقىتلاردا. ئاتۇشنىڭ شەھىرىدە بىرلا سامسىخانا بولىدىغان ئۇ زاماندا. شۇنىڭ بىلەن شۇ قاتارلىق دادام، شۇ مەن تونۇيدىغان شۇ رەھمەتۇللا قارى باشلىق بىر يۈزدەك ئادەمنى قاتار تىزىپ قويۇپ، شۇ يەردە شۇ، مەن 7 ياش ۋاقتىم بولغانلىقى ئۈچۈن ئۇ ئىشنىڭ ماھىيىتىنى تولۇق چۈشىنەلمەيدىغان زامانىم ئىدى. كېيىن چۈشەندىم. شۇ زامان 57-يىل 6-ئايدا پۈتۈن مەكتەپنى تارقىتىۋەتكەن ئىش بوپتىكەن. ئۇ كىشىلەرنى شۇ 7 ياش ۋاقتىمدا ئۇنى كۆردۈم. كېيىنكى ئەھۋاللاردا 57-يىلى باشلانغۇچ مەكتەپكە كىردىم. 60-يىلغا كەلگەن ۋاقىتتا بىزنىڭ پۈتۈن مەكتەپ تەرتىپى بويىچە 4-سىنىپ پۈتتۈرگەن 5-سىنىپقا كۆچىدىغان بالىلارنىڭ ئومۇمىسىنى، شۇ مەن 10 ياش زامانىم ئىدى، مەكتەپتىن چىقىرىۋېتىپلا، شۇنداق ئىشلار بولدى. ئۇ زاماندا كامانا دەيدىغان بىر گەپ بار ئىدى، يېمەك-ئىچمەك بەرمەس، بىر يەردە بولاتتى ئەمدى. ئۇ يېمەك-ئىچمەك بەرمىسە، شۇ نۇرغۇن ئادەملەر شۇ يېمەك-ئىچمەك سەۋەبىدىن ئۆلۈپ كەتكەن ئىشلارمۇ بار ئۇ زاماندا. شۇ 10 ياش ۋاقتىمدىلا ئۇ ئىش بېشىمىزغا ئۇ ئىش كەلدى، پۈتۈن مىللىتىمىزنىڭكى بېشىغا ئۇ ئىش كەلدى، شۇ قاتاردا شۇ ئىشلارنى كۆردۇق. توغرا. كېيىنكى ئەھۋالدا بۇ 62-يىلغا كەلگەن ۋاقتىمدا ئەمدى بۇ غۇلجا چۆچەك، بىزنىڭ شىمال تەرەپتىكى گەپنى بۇ خىتاي بىلەن ئۇرۇس بىرلىشىپ، بىزنىڭ خەلقىمىز رۇسىيە تەرەپكە قېچىپ كېتىش بىلەن، ئۇ يەردە بىر چوڭ بىر زىيانكەشلىكنى خىتاي مۇنداق قىپتىكەن، رۇسلار بىلەن بىرلىشىپ قىلغان زىيانكەشلىك ئىكەن ئۇ. ئۇنىڭغا بىنائەن ئۇ يەردىكى بىزنىڭ خەلقىمىز رۇس تەرەپكە قېچىپ كەتكەن ئىش بولۇپ، بۇ يەردە قېلىپ قالغانلارنى شۇنداق قولغا ئېلىش بولۇپ، پۈتۈن مەملىكەت بويىچە پۈتۈن خەلقىمىزدىكىدەك شۇ بىر خەلقنىڭ ياشلىرىنى، بىر بىلىدىغان ئادەمنى، بىر ساۋاتلىق ئادەمنى قويمايلا دېگۈدەك تۈرمىگە ئالغان ئىش بولدى. شۇ قاتاردا شۇ 62-يىلى 6-ئاي مەزگىلى يەنە شۇ مېنىڭ دادام ۋە تاغامنى قولغا ئېلىپ، تۈرمىگە ئالدى. بۇلار ئەمدى 65-يىل قىشلىق بولغانلىقتا، تۈرمىدە بولدى. مېنىڭ ھاياتىمدىكى شۇ 12 ياشتىن 15 ياشلىق بولغان دادام بىلەن تاغامنىڭ تۈرمىدە ئىكەنلىكى بىلەن، چوڭ ئانام شۇ باشلاپ كۈندە دېگۈدەك بىز ھەم شۇ دادام بىلەن تاغامنى يوقلاش يۈزىسىدىن تۈرمىنىڭ ئالدىدا ئۆتىمىز. شۇ زامانلاردا بىر پۈتۈن ئاتۇشنىڭ بازار ئىچىدە ئەمدى شۇ يەكشەنبە كۈندىن باشقا كۈنلەردە بىر 200، 300دىن ئارتۇق ئادەم بولمايدۇ. پۈتۈن بازارنىڭ ھەممىنى ئايلىنىپ يۈرسەكمۇ. لېكىن تۈرمىنىڭ ئالدىدا 500دىن كەم بولمىغان ئادەم بولىدۇ ھەمدە تۈرمە شۇ قەدەر تولاقلىق ئىكەن ھەمدە 500دىن يۇقىرى ئادەم شۇ تۈرمىدىلا بار ھەمدە. ئاشۇ يەردىلا كۈنىمىز ئاشۇ. ياخشى سېلىشتۇرۇڭ. رەھمەت. 3 يىل ئاشۇ يەردە دادام ۋە تاغامنىڭكى تۈرمىدە بولۇپ قالغان سەۋەبلىك، شۇ يەردە كۈنىمىز ئۆتتى بىزنىڭ. چوڭ ئانام بىلەن مېنىڭكى ھەمدە. ئۇ يەردە ئۇ قەدەر جىق ئادەم تۈرمىدە بولغاندىكىن، ئۇ تۈرمىداشلار، تۈرمىدىكى ئادەملەرنىڭ تۇغقانلىرى بىلەن تونۇشۇش ئارقىلىق مېنىڭ 12 ياشتىن 15 ياشلىق بولغان ھاياتىم شۇ تۈرمىداش، ئاشۇ دادام بىلەن تۈرمىداش ئادەملەرنىڭكى تۇغقانلىرى بىلەن تونۇشۇش ئارقىلىق ئۇلارنىڭ ھەر بىرسىنىڭ ھېكايىلىرىنى ئاڭلايتتۇق. ۋە ئۇ زاماندا بىزنىڭكى ئوغرى يانچۇقچى ياكى بولمايدىغان بولسا بىر نورمال جىنايەتچى دەيدىغان بىر ئادەم يوق ئىدى بىزنىڭ ئاتۇشتا. ھەممىسى سىياسىي جىنايەتچى. ھېچ بولمىسا تېخى ئۇلارنىڭكى ئوڭچى يەرلىك مىللەتچى دەيدىغان قالپاق كىيگۈزگەن مائارىپ ساھەسىدىكى ئادەملەر بولىدۇ-دە. قالغانلىرى قورال كۆتەرگەن ياكى بولمايدىغان خىتايغا قارشى تۇرغان ياكى بولمايدىغان بولسا غۇلجا چۆچەكتىكى تۇغقانلىرى سەئۇدى تەرەپ قېچىپ كەتكەن ئادەمنىڭ تۇغقانلىرى بولۇپ، مۇشۇنداق بىر دەھشەتلىك، ئەمدى ئۇ ئىشلارنىڭكى شۇ زاماندىكى ناھايىتى خىتاي دەھشەتلىك ئېلىپ بارغان. ئۇ زاماندا خىتايدىكىندىن بىر نېمە كۆرمەيتتۇق. ئۇ خىتاي ئەمدى شۇ مىللىي مۇناپىقلار ھەمدە خىتايغا ئىشلەۋاتقان ساقچىلار ئارقىلىق قىلىدۇ ئۇ ئىشلارنىڭ ھەممىنى. مۇشۇنداق كۈنلەرنى كۆرۈش ئارقىلىق، مېنىڭ ئاشۇ، مېنىڭ ھاياتىمدا شۇنداقراق بىر ئىشلار بىلەنلا ھاياتىمنىڭ ئاخىرقىسىدا ھازىرغىچە بولغان ئارىلىقتا شۇ خاپىلىق بىلەن ئۆتۈۋاتىمەن مەن ئەمدى. شۇ خاپىلىققا تاقابىل تۇرۇش، ئۇنى ئۆزگەرتىش، شۇ خىتاينى بىر يوقىتىپ قوغلاپ چىقىرىش دەيدىغان ئارزۇ شۇ 12 ياشتىن 15 ياشلىق بولغان ئارىلىقتا شەكىللىنىپ، مانا مۇشۇ كۈنلەر بىلەن كېلىۋاتىمەن ھازىرغىچە بولغان ئارىلىقتا ئەمدى. رەھمەت. مېنىڭ قىسقىچە ئەھۋالىم مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. رەھمەت. بەكمۇ ياخشى نەرسىنى سۆزلەپ بەردىڭىز. سىلەرنىڭ تارىخىڭلار، سىلەرنىڭ بېشىڭدىن ئۆتكۈزگەن نەرسىلەر بىزگە بىر يول كۆرسەتكۈچ بولىدۇ. چۈنكى بىزنىڭ نۇرغۇن ياشلىرىمىز بۇلارنى بىلمەيدۇ. سىز ھاياتىڭىزدا ئۆتكەن، ئۆزىڭىزنىڭ ھاياتىنى دەپ كېلىپ، 12 ياشتىن 15 ياشقىچە تۈرمىنىڭ ئالدىدا ئۆتتى ھاياتىم. تۈرمىنىڭ ئالدىدىكى ئىنسانلار بازاردىكى ئىنسانلاردىنمۇ كۆپ ئىدى، نەچچە ھەسسە دېگەن بىر گەپنى قىلدىڭىز. بۇ ناھايىتى ياخشى سېلىشتۇرما بولدى. ئەمدى ھاجى مامۇت ئاكا، ھاجى مامۇت ئەپەندىم، سىز ئۆزىڭىز بىر سۆزلەپ چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام. بارلىق ئەزىز مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارغا، ۋەتەندىكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارغا سالام. مەن 1956-يىلى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ ئاتۇش شەھىرىدە بىر مەرىپەتپەرۋەر مائارىپچى ئائىلىسىدە تۇغۇلدۇم ۋە شۇ ئائىلىدە تەربىيەلىنىپ ئۆسۈپ يېتىلدىم. قىسقىچە ئوقۇش تارىخىم: باشلانغۇچ مەكتەپ، تولۇقسىز، تولۇق ئوتتۇرا مەكتەپلەرنى يۇرتۇم ئاتۇشتا تاماملىدىم. 76-يىلى ئاتۇش شەھىرىدە 2 يىللىق تېخنىكوم تەرجىمانلىق كۇرسىغا ئوقۇشقا كىردىم. 1 يىل ئۆتكەندىن كېيىن قولغا ئېلىندىم. 89-يىلى ئۈرۈمچى شەھەرلىك سانائەت بوغالتىرلىق كەسپىدە 1 يىل بىلىم ئاشۇردۇم. 91-يىلدىن 92-يىللىرىغىچە 2 يىل رادىيو، تېلېۋىزىيە ئالىي مائارىپنىڭ ئىشتىن سىرتقى ئەدەبىيات كەسپىدە 2 يىل بىلىم ئاشۇردۇم. بۇ قىسقىچە ئوقۇش تارىخىم. قىسقىچە خىزمەت تارىخىم: 1981-يىلى مائارىپ ئىدارىسىدا كاندىدات سىناق بىلەن خىزمەتكە ئورۇنلىشىپ، مىللىي مائارىپ ئىشخانىسىدا ئىشلىدىم ۋە چوڭلار مائارىپىدا ئوقۇتقۇچىلىق قىلدىم. 1 يىلدىن كېيىن يەنە قولغا ئېلىندىم. 1988-يىلى ئاتۇش شەھەرلىك ياغاچچىلىق زاۋۇتىدا كاسسىرلىق قىلدىم ۋە قوشۇمچە ھۈنەر بىلەن شۇغۇللاندىم. 90-يىلدىن 94-يىلغىچە، 94-يىلنىڭ ئاخىرىغىچە باشتا ياغاچچىلىق زاۋۇتىدا، كېيىن ئىككىنچى يېنىك سانائەت ئىدارىسى قارمىقىدىكى چەت ئەل ھەمكارلىق سودا شىركىتىدە بوغالتىرلىق قىلدىم. شۇ سەۋەبتىن شىركەت تىجارەت پاسپورتىنى ئىشلىتىپ چەت ئەلگە چىقىش پۇرسىتىم بولۇپ قالدى. ۋەتەندە 10 يىللىق ھاياتىم تۈرمىدە ئۆتكەنلىكى ئۈچۈن ئوقۇش ۋە خىزمەت تارىخىمدا ئەلۋەتتە تەسىر كۆرسەتكەن تەرەپلەر جىق. 94-يىلنىڭ ئاخىرى چەت ئەلگە چىقتىم. ھازىر دەل ۋەتەندىن ئايرىلغىنىمغا 30 يىل بولدى. 10 يىل بىر قانچە دۆلەتلەردە ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن خىتاي تاجاۋۇزىدىن ۋەتەننى قۇتۇلدۇرۇش يولىدا ئىزدەندىم ۋە مۇساپىرلىقنىڭ نۇرغۇن جاپا مۇشەققەتلىرىنى كەچۈردۈم. ئائىلەمدىن 11 يىل ئايرىلىپ قالدىم. سەبرى قىلدىم. ئاخىرى كاناداغا كەلدىم. كانادا پۇقراسى بولدۇم. 20 يىلدىن بېرى كانادادا ياشاۋاتىمەن. رەھمەت، رەھمەت. ئىككىلىڭلارنىڭ ھېكايىسى ناھايىتى تەسىرلىككەن. ئەمدى ھاجى مامۇت ئەپەندىم، سىزدىن شۇنى بىر سورىغۇم كەلدى. سىز قانچە ياش ۋاقتىڭىزدا ئىشغالىيەتچى خىتاينىڭ بىزگە دۈشمەن ئىكەنلىكىنى ھېس قىلغانىدىڭىز؟ تولۇق ئوتتۇرا مەكتەپتە ئوقۇۋاتقان مەزگىلدە، يەنى 18 ياش ۋاقىتلىرىمىزدا مەن ۋە بىز، يەنى ھېسسىياتىمىز، چۈشەنچىمىز بىر خىل بولغان ساۋاقداشلار بىلەن خىتاينىڭ بىزگە دوست ئەمەس، دۈشمەن ئىكەنلىكىنى تونۇپ يەتكەن ئىدۇق. بىز ئوقۇۋاتقان مەكتەپلەردە ئەينى چاغدا سوتسىيالىزم ئىدىيەسى، كومپارتىيىنىڭ سىياسىتى ئۈستىگە قۇرۇلغان خىتاي مائارىپى بولسىمۇ، ئەينى دەۋردىكى بىزنىڭكى ۋەتەنپەرۋەر، مەرىپەتپەرۋەر ئۇستاز ئوقۇتقۇچىلىرىمىز قولىدىن كېلىشىچە تىرىشىپ، شۇ دەۋردىكى مىللىي مائارىپنى گۈللەندۈرگەن ۋە بىزنى ۋەتەنپەرۋەرلىك تۇيغۇسى، مىللەتنى سۆيۈش تۇيغۇسى بىلەن تەربىيەلىگەن، يېڭى دەۋر مىللىي مائارىپنىڭ ئاساسىنى ئۈن-تىنسىز سالغان بىر دەۋرگە توغرا كېلىدۇ. دېمەك، بىزنىڭ خىتاينى دۈشمەن دەپ تونۇشىمىز بىزنىڭ ۋەتەنگە بولغان ھەقىقىي چىن سۆيگۈمىزدىن كەلگەن. توغرا. رەھمەت. سىزنىڭكى بۇ ھازىرقى دېگىنىڭىز بويىچە بولغاندا، سىز خېلى بۇرۇنلا خىتاينى دۈشمەن دەپ بىلگەن ئىكەنسىز. يەنە داۋامى بار. مەرھەمەت. 2 مىنۇت. مەرھەمەت، مەرھەمەت. يەنى تولۇق داۋاملاش. خىتاينى دۈشمەن دەپ تونۇشىمىزنىڭ سەۋەبلىرى، بىرىنچىدىن، خىتاي بىزدىن ئەمەس. بۇنى ئەينى چاغدا ھەممىمىز ئېنىق بىلەتتۇق. تىلىمىز، دىلىمىز، ھەرىكىتىمىز، قېنىمىز، خاراكتېرىمىز، ھەتتا رەڭگىمىزمۇ ئوخشىمايتتى. ئاددىي بىر سېلىشتۇرما قىلساق، خىتاي بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدىكى شەكلىي سېلىشتۇرمىنى چوشقا بىلەن قويغا ئوخشاتقىلى بولاتتى. بۇندا ھالال-ھاراملىق پەرقىمۇ تېخى بار ئىدى. توغرا، توغرا. بىرىنچى تەرەپ. ئىككىنچىسى، بىزنىڭ ۋەتىنىمىزدە خىتاينىڭ ھېچ ھەققى يوق ئىدى. يەنى ۋەتەن خىتاينىڭ ۋەتىنى ئەمەس، بىزنىڭ ۋەتىنىمىز ئىدى. چۈنكى ئەينى چاغدا ۋەتىنىمىزدە خىتاينىڭ بىر تال نوپۇسىمۇ يوق ئىدى. پاكىت، ۋەتىنىمىز، قاچان خىتاي تاجاۋۇزچىلىرى زېمىنىمىزغا دەسسەپ، بىزنىڭ تۇپرىقىمىزغا دەسسىگەندىن تارتىپ، بۇ ۋەتەن مېنىڭ، مەن سىلەرنى بويسۇندۇرىمەن، سىلەرنى يوقىتىمەن، دېدى. دېمەك، خىتاي بىزنىڭ مال دۈشمىنىمىز، جان دۈشمىنىمىز، قىيامەتلىك دۈشمىنىمىز ئىكەنلىكىنى ئۆزى ئوچۇق-ئاشكارا ئېيتقان ئىدى. دېمەك، خىتاينى دۈشمەن دەپ تونۇشتا بۇنىڭدىن چوڭ، ئەلۋەتتە، پاكىت يوق. ئۈچىنچىدىن، ئەينى چاغدا خىتاي ھىيلە-مىكىر، سۇيىقەست بىلەن خەلقنى ئالدىغان بولسا، شېرىن سۆز بىلەن، ئەمەلىيەتتە خۇدايانە ھالدا ۋەتىنىمىزدە، يەنى ئۆزىنىڭ دۈشمەن ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان ئەمەلىي ھەرىكەتلەرنى ئېلىپ بارغان ئىدى. يەنە خىتاينى دۈشمەن دەپ تونۇغاندىن كېيىن ئىزدەندۇق، ئاق-قارىنى پەرق ئەتتۇق، بۇنى چۈشىنىپ، چۈشەندۇق. دېمەك، خىتاي 50-يىلدىن باشلاپلا زومىگەر پومېشچىكلارغا قارشى تۇرۇش، يەر ئىسلاھات دېيىش ئارقىلىق پۈتۈن بايلىقنى، مال-زېمىننى ھۆكۈمەتكە تارتىۋالغان، ھەتتا خەلقنىڭ ئۆيىدىكى ئالتۇنلىرىنىمۇ بۇلاپ ئېچىۋەتكەن ئىدى. 55-يىلغا كەلگەن چاغدا ساختا مىللىي ئاپتونومىيە قۇرۇش ئارقىلىق، يەنى ۋەتىنىمىزنى خىتاينىڭ بىر پارچىسى دەپ دېگەن، يەنى نېمىنى چىقاردى. شۇ 55-يىللىرى ۋە ئۇنىڭ ئالدى-كەينىدە كوممۇنىزم، كوممۇنىستىك، يەنى كوممۇنا قۇردۇق دەپ پۈتۈن دېھقانلارنى يىغىۋېلىپ، ھەممىسىنى بىر داش قازاندا تاماق يەيدىغان ھالەتنى شەكىللەندۈرۈپ، يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىلا يەنە لاگېرنى خىتاي شەكىللەندۈردى. كوممۇنىزمنىڭ شېرىن چۈشىنى كۆرۈپ، مال-دۇنيا، بايلىقلارنىڭ ھەممىنى تارتىپ ئالدى. 57-، 8-، 7-يىلغا كەلگەن چاغدا ئوڭچىل يەرلىك مىللەتچىلىككە قارشى تۇرۇش تۈرىمۇ دېگەن بانا ئارقىلىق بارلىق ۋەتەنپەرۋەرلەرنى، ئەينى چاغدىكى خىتاينىڭ دۈشمەن ئىكەنلىكىنى تونۇغان ھەر قانداق بىر شەخسىي سانلىقنى ھەر خىل بانا بىلەن يوقىتىپ، ئىرقىي قىرغىنچىلىقنىڭ دەسلەپكى قەدىمىنى باستى. 58-يىلى چوڭ سەكرەپ ئىلگىرىلەش دەپ خەلقىمىزنى ھەقسىز مەجبۇرىي ئىشلەتتى. 62-يىلى قەستەن ئاچارچىلىق قىلىش ئارقىلىق نۇرغۇنلىغان كىشىلەرنىڭ ئۆلۈمىگە سەۋەب بولدى. ھەتتا بىر باي ناھىيەسىدىلا 10 مىڭدىن ئارتۇق ئادەمنىڭ ئۆلگەنلىكى قەيت قىلىنغان. 66-يىلدىن 71-يىلغىچە مەدەنىيەت ئىنقىلابى دېگەن ئاتالمىش مەدەنىيەت ئىنقىلابى بىلەن بىزنىڭ بارلىق مەدەنىيىتىمىزنى، مىللىتىمىزنى، دىنىمىزنى، ئۆرپ-ئادىتىمىزنى، ئەخلاقىمىزنى ۋە زىيالىيلىرىمىزنى ھەممىسىنى، دىنىي ئالىملىرىمىزنى يوقاتتى. مانا مۇشۇ پاكىتلارنىڭ ھەممىسى بىز دۈشمەننى خىتاي دەپ تونۇغاندىن كېيىن بىز بىلىپ يەتتۇق. تامام. رەھمەت، رەھمەت. سىز بۇ خىتاينىڭكى ۋەتىنىمىزدە ئېلىپ بارغان ۋەھشىيانە قىرغىنچىلىقىنى، مىللىتىمىز ئۈستىدىن يۈرگۈزگەن، شەرقىي تۈركىستانلىقلار ئۈستىدىن يۈرگۈزگەن ئىشغالىيەت سىياسىتىنى بىر خۇلاسىلەپ بەردىڭىز. ئەينى چاغدا جىق ئادەملەر خىتاينىڭ دۈشمەن ئىكەنلىكىنى بىلەلمىگەن. ھالا بۈگۈنكى كۈندە، لاگېرلار ئېچىلغان بۈگۈنكى كۈندىمۇ تاجاۋۇزچى خىتاينى ئۆزىگە دۈشمەن دەپ بىلەلمەيۋاتقان نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. قېرىنداشلىرىمىزنى مۇشۇ ئىككى چوڭامنىڭكى ھېكايىلىرىنى ئاڭلاش ئارقىلىق، چىن يۈرىكىدىن چىققان گەپلەرنى بىر ئويلىنىپ بېقىش ئارقىلىق، يەنە بىر قېتىم تەپەككۇر قىلىپ بېقىشىغا، ئويلىنىپ بېقىشىغا تەۋسىيە قىلىمىز. ئەمدى ئابدۇسالام ئابدۇسەمى ئەپەندىم، سىزنىڭ قەھرىمانلىق رىۋايەت تۈسىنى ئالغان خىتايغا قوراللىق قارشى تۇرۇش ۋە ئۇزۇنغا سوزۇلغان يوشۇرۇنۇپ ياشاش ھېكايىڭىز بار. بىز بۇنى كۆپ يەرلەردە، جىق يەرلەردە ئاڭلىدۇق، ئەمما سىزنىڭ ئۆزىڭىزنىڭ ئاغزىڭىزدىن بىر ئاڭلاپ باقىلى دەپ سورايمەن. شۇ بىر رىۋايەت تۈسىدىكى بىر ھېكايىڭىزنى بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. رەھمەت، رەھمەت. مېنىڭ بۇ ھېكايەم ئاشۇنداق بار، ھەم توغرا، خەلقىمىز بۇ ھېكايىنىڭكى نېمە ئىكەنلىكىنى، بۇ نېمە ئىشلارنىڭ بولغانلىقىنى خەلقىمىز بىلەلمەيدۇ ھازىرغىچە، دېمىسىمۇ شۇنداق. مېنىڭكى شۇ 15 ياش ۋاقتىمدا، مېنىڭكى ئاۋاي ئۆزۈمنى تونۇشتۇرغان ۋاقتىدىكى ئەھۋالىمغا بىنائەن، 65-يىلغا كەلگەن ۋاقتىمدا، بىزنىڭكى يۇرتىمىزنىڭ بېشىدا ئاغا دەيدىغان بىر يېزا بار. ئاغىنىڭ يۇقىرىسىدا ئەمدى توسقان تاغ دەيدىغان بىر تاغدا شۇ يەردە بىر 2 يىل، 3 يىل بىر يول ياسايدىغان بىر ئىش بولدى. ئۇ چېگراغا ياسايدىغان يول بولۇپ، خىتاينىڭ ھەربىيلىكى شۇ چېگراغا ياسايدىغان بىر يول بولۇپ، تاغنىڭ ئارىسىدىكى بىر يول بۇ. بۇ يەردە بىز ھەر مەھەللىدىن بىردىن ئادەم بولۇپ، بىزنىڭكى سۇنتاغ گۇڭشې بويىچە، سۇنتاغ يېزىسى بويىچە 100دەك ئادەم ئاشۇ يەردە بىز ئىشلەيمىز، ئەمدى 100دەك ئادەم ئىشلەيدۇ ئەمدى. قىشنىڭ كۈنىدە جىقراق ئىشلەيمىز، يازنىڭ كۈنىدىمۇ ئۈزۈلۈپ قالمايدۇ ئىشلەيدىغان ئىش. شۇ يەردە ئەمدى پۈتۈنلەي شۇ زاماندا ياش بالىلارنى شۇ يەرگە چىقىپ ئىشلىتىدۇ، ھەر مەھەللىدىن بىردىن بولسىمۇ، شۇ بىرەر يۈزدەك ئادەم بالا ئەمدى ئىشلەيمىز. شۇ زاماندا بىزنىڭ شۇ ئىشلىگەن ۋاقتىمىزدا بىزنىڭكى ئۇ بالىنىڭ ھەممىسى ئەمدى 15 ياشتىن يۇقىرى بولغانلىقىمىز ئۈچۈن، مەن 15 ياش شۇ زاماندا. 15 ياشتىن يۇقىرى بالىلار بولغانلىقىمىز ئۈچۈن، ئەمدى 15 ياشتىن ئەمدى 25 ياشقىچىلىق بولغانلىقى ياش بالىلار. دېمەك، خىتايغا قارشى بىر ھەرىكەت قىلمىساق بولمايدىكەن دەيدىغان بىر ئۇقۇم بولۇپ كاللىمىزدا. دېمەك، ئۇ بىزنى شۇ يەردە ھەربىي رايوندىن ئەسكەر تۇرۇپ، ئاشۇ يەردە بىزنى سوۋېت قېچىپ كېتىدۇ دەيدىغان بىلەن، شۇ بانا بىلەن ساقچى ئىشلىتىدۇ. شۇ ئەسكەر بار، ئاشۇ قوراللىق ئەسكەرلەر بىزنى ساقلاپ ئىشلىتىدۇ ئاشۇ يەردە. باكاغا ئىشلەيمىز ئەمدى. نومۇر 1 دەيدىغان بىر گەپ بار ئۇ زاماندا. باكاغا ئىشلەيمىز، لېكىن بۇلار شۇ ما تەرەپكە، چېگرىگە يېقىن يەر بۇ. سوۋېت قېچىپ كېتىدۇ دەپ، بۇ ئەسكەر ئاشۇ يەردە بىزنى ساقلايتتى. ھەم ئۇنىڭكى جاڭپىڭىنى تىكىپ قويۇپ، ئاشۇ يەردە بىزگە مۇشۇنداق قىلىدىغان بىر ئىشقا دۇچ كەلدىم مەن شۇ 15 ياش ۋاقتىمدا. شۇ ۋاقىتتا بىزنىڭ يېقىندا ئۆلۈپ تۈگەپ كېتىپ قالدى. بىز رەھمەتلىك غېنىكام، غېنىكام دەپ، غېنى تاش دەيدىغان ئادەم بارتى. شۇ زاماندا بالا، مەندىن 6 ياش چوڭ ئادەم ئۇ. مەن ھازىرقى ئەھۋالدا مەن 74 ياشقا كىردىم. ئۇ ئادەم ھازىر شۇ يېقىندا ئۆلۈپ كېتىپتۇ. ئۇ ئادەم شۇ 70، 81 ياشلارغا كىرگەن بولىدۇ ئەمدى ھېسابتا. شۇ غېنى تاش دەيدىغان غېنىكام باشلىق، ئەمدى شۇ يەردە بىر 15-20 ئادەم، ئەمدى شۇ بالا ئەمدى شۇ خىتايغا قارشى بىر نېمە قىلدۇق ئەمدى. بىز خىتاي ئەمدى شۇ ئەسكەر بىلەن ئۇ يەرگە قېچىپ كېتىپ، بۇ يەرگە قېچىپ كېتىپ دەپ، نازارەت ئاستىدا ئىشلىتىۋاتقاندىن كېيىن، ئەمدى بۇ تۈرمىدىكى ھايات، ئەمدى ئاشۇ يەردىكى ھايات، تۈرمىدىكى ھايات ئەمدى بۇ. بىز بۇنىڭدىن قۇتۇلمىساق بولمايدىكەن دەپ، شۇ يەردە 65-يىلى شۇ شەرقىي تۈركىستاننى قۇتقۇزۇش پارتىيىسى دەيدىغان بىر پارتىيە قۇرۇلۇپ، شۇ زاماندا مەن شۇ يەردە ئەڭ كىچىك، يېشى ئەڭ كىچىك ئەھۋالدا بولۇپ، مەن قاتناشقان ئۇ ئىشقا. شۇ غېنى تاش باشچىلىقىدىكى بىر، شۇ زاماندىكى بىر تەشكىلات ھەمدە. بۇ تەشكىلات بىر 2 يىلدىن كېيىن ئەمدى بۇ پاچ بولۇپ قالدى. پاچ بولۇپ قېلىپ، ئەمدى بۇ، ئۇ يەردىكى پاچ بولۇپ قېلىشتا بىزنىڭكى ئابلىمىت قارىكام دەيدىغان بىزنىڭ، مېنىڭ ئانامنىڭكى نەۋرە ئاكىسى. ئانامنىڭ تاغىسى ئىكەن. مېنىڭ ئانامنىڭ تاغىسى ئابلىمىت قارىكام دەيدىغاندىن قالغان، شۇ بىزنىڭ ئەۋلادقا قالغان بىر تاپانچا بار ئىكەن، قورال بار ئىكەن. ئۇ تاپانچىمىزمۇ قولغا چۈشۈپ قېلىش ئارقىلىق، خىتاي شۇ قوراللار قولغا چۈشۈپ قېلىش ئارقىلىق، مەن 17 ياش ۋاقتىمدا شۇ بىز پاچ بولۇپ قېلىپ، مانا بىزنى شۇ ئاتۇشتا سازايى قىلدۇرۇپ، چۆكۈرتۈپ قويدى، شۇنداق قىلىپ. ئۇ يەرگە ئاپىرىپ، بۇ يەرگە ئاپىرىپ كۈرەش قىلىدۇ. ئېنى دەيدۇ، بۇنى دەيدۇ. بۇ شەرقىي تۈركىستان قوغان دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئۇ چاغدا ئەمدى بۇ دۆلەتنى پارچىلايدىغان ئۇنسۇرلار دەيدىغان گەپلەر بار. ياڭزىمۇ ياڭزا بىزگە ناتونۇش بىر گەپلەر بار. پانتۈركىزمچى، پانئىسلامىزمچى دەيدىغان گەپلەرنى چىقىرغىلى ئەمدى بۇ ئارىلىقتىكى بار ئادەملەرنى. مۇشۇنداق قىلىپ بۇ 67-يىلى ئەمدى مىللەت ئىنقىلابى دەيدىغان بىر نەرسە باشلانغىلى. ئۇ ياقتا كېلىپ تېخى بىزگە ئەمدى ئاتۇش خەلقىگە شۇ زاماندا ئۇ بىزنىڭ شۇ چاغدا غېنى تاش باشچىلىقىدا قۇرۇلغان ئۇ نېمىمىز، ئۇ چوڭ بىر گەپ بولدى. ئۇ ئۇنىڭ ئۈستىگە پەيزىۋاتتىن بار ئەمدى ئۇ ئىشلارغا ئەمدى قەشقەر شەھەردىنمۇ قاتناشقان ئادەملىرىمىز بار شۇ زامان تۇتۇلۇپ قېلىپ قىلغان. ئەمدى بۇ خىل دائىرە خىل ئاتۇش بىلەنلا شەكىللىنىپ قالماي، دېمەك، ئەمدى شۇ پەيزىۋات، ئۇ قەشقەر شەھەرنى قوشقان ھالەتتىكى بىر چوڭ بىر ھەرىكەت بولۇپ، ئۇ ھەرىكەت ئەمدى مۇشۇ ئارىلىقتا بۇ ناھايىتى بىر چوڭ ھەرىكەتكە ئايلىنىپ، شۇ قاتاردا مەن كىچىك ھالەتتە شۇ ئىشىدىن چىقىپ قالدىم ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ غېنى تاش باشچىلىقىدىكى بىر سەككىزەيلەننى كېسىم قىلىپ، ئالدىنى 10 يىل، ئارقىسىنى 7 يىل قىلىپ، سەككىزەيلەننى كېسىم قىلىپ تۈرمىگە ئەكەتتى. مېنىڭ دادام باشلىق، ئەمدى مېنىڭ دادامنىڭ ھېچقانداق ئۇ ئىشقا ئارىلاشقان يېرى يوق ئىكەن، ئەمدى باشقا بىر ئادەم بىلەن گەپلەشمەپتىكەن. مېنىڭ دادامنى بالىسىنى قاتناشتۇرۇپ، ئۆزى قاتناشماپتىكەن دەيدىغاندەك تۆھمەت بىلەن ئەمدى دادام باشلىق ئەمدى بىر يەتتە ئادەمگە نەق ئەكسىلئىنقىلابچى ئۇنسۇر دەيدىغان قالپاقنى كىيگۈزۈپ، ئۇنداق بىر ئىش بولدى ئەمدى. ئۇ زاماندا ئۇ ئانداق بولغاندىن كېيىن دۈمبىسىگە نەق ئەكسىلئىنقىلابچى ئابدۇسەمى دەيدىغان خەت يېزىقلىق بىر نېمىنى، دۈمبىسىگە ئۇ خەتنى يېزىپ قويىدۇ. باش كىيىمگە ئالماشتۇرىدىغان ئىش بولسا، شۇ كىيىمگە دۈمبىسىگە شۇ خەتنى چاپلاپ كوچىدا يۈرىدۇ-دە، ئەمدى شۇ بازارغا چىقسا ياكى بولمىسا كوممۇنانىڭ ئەمگىكىگە چىقسىمۇ، شۇ چاپلاپ ئەمدى خەققە دۈمبىسىدىكى نەق ئەكسىلئىنقىلابچى ئۇنسۇر ئابدۇسەمى دېگەننى كۆرۈش كېرەك ئەمدى. ئاشۇنداق بىر ئىشتا ئەمدى ئۇ، ئاشۇنداق ياشاپ قالدۇق بىز ئەمدى. ئۇ ئەمدى ئۇ دادامنىڭكى قالپىقى شۇ 79-يىلغا بارغان ۋاقتىمدا، 79-يىلغا ۋاقىتتا ئۇ قالپاقنىمۇ ئەمدى يوق قىلدى، ئۇ دۈمبىسىگە يېزىۋالىدىغان، يازمىسىمۇ بولىدىغان بولدى. ئۇ جەريان، شۇ جەرياننىڭ ئۆزى ناھايىتى دەھشەتلىك جەريانكەن. ھەممە ئادەم كۆرىدۇ، خەتنى ئوقۇيدۇ، ھەممە ئادەم قاچىدۇ. دېمەك، ئەمدى بۇ بىزنىڭ ئادەملەرگە، بىزنىڭ ئۆيلەرگە بىر ئادەممۇ كىرمەيدۇ ئەمدى. بىز بۇ يەرگە بارمايمىز ئەمدى، ئانداق ھالەتتە. بۇ پۈتۈنلەي خەلقنى بىر-بىرىدىن ئايرىۋەتكەن، بىر-بىرىگە، بىر-بىرىنى دۈشمەن قىلىپ قويىدىغان مانا مۇشۇنداق بىر سىياسەتنى قوللىنىپ، ئۇ زاماندا ئەمدى خىتايغا قارشى ھەرىكەت قىلغانلىقىمىز راست ئەمدى. خىتاينى يوقىتىمىز دېگەنلىكىمىز يالغان ئەمەس. ئەمما خىتاي ئەمدى ئاشۇ گەپنى ئەمدى ئۆزىنىڭ مەنپەئەتىگە، خەلقىمىزگە زەھەرنى تىقىدىغانغا بىر بانا قىلىپ، نۇرغۇن بىر نېمىلەرنى قىلىپ كەتتى ئەمدى. ئاشۇنداقراق كۈنلەرنى ئۆتكۈزدۇق. ئېنىڭدىن كېيىنكى ئەھۋالدا 79-يىلغا بارغان ۋاقتىمدا، شۇ ئاشۇنداق بىر ھالاكەتلەر ئۆتۈۋاتقان ۋاقتىمىزدا، قانداق بولدى؟ ئېنىڭدىن كېيىن بىر خىتاي ئەمدى ئۇ تۈرمىدىكىلەرنى قويىدىغان بىر ئىش بولدى ئەمدى. ئۇ زاماندا بىزنىڭكى 42 يىل تۈرمىدە ياتقان ئابلىز مەخسۇم دەيدىغان بىزنىڭ بىر يۇرتلۇق، بىزنىڭ تۇغقىنىمىز بار ئىكەن، ئۇ ئادەم تۈرمىدىن كېلىپ قالدى. ئارقىدىن ئەمدى ئۇ يەردە بىزنىڭ ئاتۇشتىكى ئەڭ داڭلىق بىر ئادەملىرىمىز بىلەن تۈرمىدىن كېلىپ قالغان ئىش بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئارىلىقتا ئەمدى ھازىر مەن 79-يىلغا دەپ ئۆتۈپتىمەن. 74-يىلغا كەلگەن ۋاقىتتا بۇ غېنى تاش دەيدىغان بىزنىڭكى قىيامەتلىك دوستۇم، مېنىڭكى ئاكام غېنى تاش تۈرمىدىن، بىزنىڭ ئاشۇ 65-يىلى قۇرۇلغان ئاشۇ تەشكىلاتىمىزنىڭكى نامى بىلەن تۈرمىدە نېمە بولۇپ، مانا بۇ يەردە تۈرمىدە خەمىت ماللاخۇن دەيدىغان، ئۇنىڭ ئۈستىگە ئۇ يەردە توختى داۋۇتما، توختى داۋۇت دەيدىغان، ئاشۇنداق بىر نەچچەيلەن بار ئىكەن، ئەمدى بىر نەچچەيلەن شۇ تۈرمىدىكىلەر بىلەن بىرلىشىپ، شۇ تۈرمە، ئۇ ئادەم 7 يىللىق تۈرمىدە ئىدى، بۇ غېنى تاش. بۇ غېنى تاشنىڭكى تۈرمىدىن مۇددەت تۇتۇپ چىقىشى، بۇ 74-يىلغا كەلگەن ۋاقىتتا ئۇ ئادەمنىڭ چىقىشى، ئۇ تۈرمىدىكى ئۇ تەشكىلات ئەزالىرىنىڭكى تۈرمىدىن قېچىپ، قوزغىلاڭ قوزغايدىغان بىر ئىشقا دۇچ كېلىپ قالغان بىر ئىش بار ئۇ زاماندا. ئۇ مەن ئەمدى ئۇ زاماندا مەن تۈرمىگە تېخى كىرىپ باقمىغان زامانىم بار. مەن سۆرەپ يۈرگەن، كۈرەش قىلىپ سۆرەپ يۈرگەن بىلەن تۈرمىگە چۈشۈپ قالمىغان. مەن ئۇ زاماندىكى ئىشلارنىڭ ھەممىدىن، مېنىڭ بۇنداق گەپنى ئاڭلىغىنىم يوق دەپ تىنىۋالغان مەن. ئۇ ھەممەيلەننىڭ تىنىۋالغان بىر ئىش بار. مەن ئاڭغىچە مەن بار بۇ يەردە، ئاڭغىچە تۈرمىدىن قېچىپ كېلىدىغانلار شۇ قوزغىلاڭ قوزغايدىغان بۇلار تەييارلىق قىلىپ، قوزغىلاڭغا 3 كۈن قالغان ۋاقىت، قوزغىلىدىغانغا 3 كۈن قالغان ۋاقىتتا تۈرمىدىن قېچىپ كېلىدىغانلار كەلدى. ئۇلار يوشۇرۇنۇپ يۈرىدۇ، تاغدا يوشۇرۇنۇپ يۈرىدۇ. ئۇلارغا مەخپىي يېمەككە چىقىپ بېرىمىز. مۇشۇنداق بىر شارائىتتا ئاشۇ بىزنىڭ ئاتۇشتا ئابلەت بەۋاز دېگەن بىر ئوغرى بار ئەمدى. ئوغرى ئەمدى، ھەممە يېرىكىنىشلىك ئىشلارنىڭ ھەممىسى بار بىر نەرسە. ئۇ ئاشۇ ئوغرىلىق بىلەن ئەمدى شۇ تۈرمىگە كىرىپ كەتتىكەن. كېيىن ئەمدى نېمىگە كىرگەن ۋاقىتتا، ئۇ تۈرمىگە كىرگەندىن كېيىن، «يوقالسۇن ماۋزېدۇڭ» دېگەن بىر شوئارنى توۋلاش ئارقىلىق، ئۇ يەردە بىر ئوغرى، ئۇنىڭ كېيىن ئۇ سىياسىي جىنايەتچىگە ئايلىنىپ قېلىپ، ئۇ تۈرمە ھاياتىدىكى، ئۇنىڭكى قىسقا بىر 5 يىللىق ھاياتىدا ئەمدى ئاشۇ نېمە قىلغان گەپ ئەمدى ئۇ. ئا يەردە ئۇ تۈرمە ھاياتىدا، تۈرمىگە كىرگەندىن كېيىن، «يوقالسۇن ماۋزېدۇڭ» دەپ شوئار توۋلاپ قويۇش ئارقىلىق، ئۇ سىياسىي قاتارغا قوشۇلۇۋەپتۇ ئۇ. ئۇنىڭ ھېلىقى تۈرمىدە قۇرۇلغان تەشكىلاتتىن بىر خەۋىرى بار بولۇپ قالغانلىقى ئۈچۈن، ئۇ ئۇنىڭ مۇددىتى پۈتۈپ، يەنە چىقىپتىكەن، ئۇ پاش قىلىپ قويدى ئۇ ئىشنى، 74-يىلى 11-ئاي ئەتراپىدىكى گەپ بۇ. پاش قىلىپ قويغاندىكىن، ئۇ زاماندا مەنمۇ قوشۇلۇپ قالدىم ئەمدى، مېنىڭ ئۇ غېنىكام بىلەن گەپلىشىۋاتقانلىقىمنى ئۇ بەتبەخت كۆرۈپ قالغانىكەن. مۇشۇنداق ئابدۇسالام بىلەن غېنىم دەپ كۆرۈشۈۋاتىدۇ. ھازىر خەمىت باشچىلىق ئۇ يەردىكى تەشكىلات شەرقىي تۈركىستانچىلار ھازىر مۇشۇ يەرگە كېلىپ قالدى. ھازىر مۇشۇ ئاتۇشتا، مۇشۇ قەشقەر شەھىرىدە، مۇشۇ ئەتراپتا بار بۇلار دەيدىغاننى مەلۇمات بېرىپ قويۇش ئارقىلىق، بىزنى ھەممىمىزنى تۇتۇپ كەتتى. تۈرمىدىن كەلگەنلەر، غېنىكامنى، مېنى، ئۇ ئابلەت بەۋاز دېگەن بەتبەخت چېقىپ قويغان كۈنىلا تۇتۇپ كەتتى. شۇ كېچىلا تۇتۇپ ئېلىپ كەتتى تۈرمىگە. ئېنىڭدىن كېيىن ئەمدى بۇ نېمىدىن قېچىپ كەلگەنلەر بار، ئەمدى شۇ تاغلاردا ياشاۋاتىتتى. شۇ خەمىتكام، توختى داۋۇت دەيدىغانلار. ئۇ تۈرمىدىن قېچىپ كەلگەن ئۈچ تۆتەيلەن بار. بۇلار تاغلاردا ياشاۋاتقان بىر شارائىتتا ئۇلار بىر 3 كۈندىن كېيىن ئەمدى بىر ھەرىكەت قىلماقچى ئىدى ئەسلىدە. بۇ ئىش پاش بولۇپ قالغاندىن كېيىن، ئەمدى بىزنىڭ ئۇ ناھايىتى بىر چوڭ ئىش بولۇپ، ئەمدى بۇ ھېلىقى تۈرمىدىن قاچقان تۈرمە بىلەن پەيزىۋات تۈرمە بولۇپ، ئۇ قەشقەر ۋىلايىتى باشقۇرىدىكەن ئۇ يەرنى. ئۇ قەشقەر شەھىرىنىڭ ساقچىلىرى، پۈتۈن ئاتۇشنىڭ ساقچىلىرى يىغىپ، بۇ يەردە شۇ، مەن شۇ نۆۋەتتە ئالدى قىسمەن 5 ئاي تۈرمىدە يېتىپ قالدىم. ئەمما تۈرمىدە ياتقان بىلەن بۇ تۈرمىدىن قېچىپ كەلگەنلەر بولۇپ، بۇ ئاتۇشتىكى بۇ ئىشقا قاتنىشىدىغانلار بولۇپ، گۇمان قىلغاننىڭ ھەممىنى تۇتۇپ، بىزنى ھەر ھەپتىدە بىر كۈن شۇ سازايى قىلدۇرىدۇ. ئۇ ئاتۇشقا بىر ئادەم بىر جىق كېلىدىغان بىر يەر. يەكشەنبە كۈنى بازار بولىدۇ ئۇ زاماندا. ئۇ بىزنىڭ ئاتۇش بىر دائىرىسى ئىچىدىكى ئادەم بەك جىق بولۇپ كېتىپ، ئادەم پاتمايتتى زاتەن ئاتۇشنىڭ شەھىرىگە. دېمەك، بۇ تەرەپتىن بەشكېرەمنىڭ، ئۇ تەرەپتىن قەشقەر شەھىرىنىڭ، ئۇ تەرەپ پەيزاۋاتنىڭ ئادەملىرى ئۇ بازارغا كېلىدىغان بىر ئىش بار ئىدى. ئۇ مېنىڭكى بۇ قېچىپ يۈرۈش قىلىشىمغا، ئۇ زاماندا مەن 24 ياش. مېنىڭكى بىزنىڭ ماشىنىغا چىقىپ، ئۇ تۈرمىدىكى تۈرمىدىن قېچىپ كەلگەنلەر بولسۇن، مېنىڭ غېنىكام بولسۇن، ناھايىتى كۆركەم بىر ئادەملەر بۇ. ئۇنىڭ ئۈستىگە ھەممىمىز ياش ئۇ زاماندا، ھەممىمىز ياش بولغاندىكىن، مەن 24 ياشىم، غېنىكاممۇ شۇ 30 ياش، تېخى 30 ياش ئەتراپىدىكى زامانى. مۇشۇنداق بولغاندىكىن، بىز ئەمدى بۇ يەردە 2 ئايدەك، بىزنى شۇ ھەپتىدە دېگۈدەك سازايى قىلدۇرۇپ يۈردى شۇ ئاتۇشنىڭكى شەھەر ئىچىدە. ھەتتا يېزىلىرىغىمۇ ئاپاردى شۇنداق. ئۇ زاماندا بىز تونۇلۇپ كەتتۇق ئەمدى. پۈتۈن خەلقىمىز بەك تونۇپ كەتتى بىزنى. ھەتتاكى مەن كېيىنكى ئەھۋالدا مەن تۈرمىدىن چىقىپ كەلسەم، شۇنداق خوش بولۇپ كەتكەن ئادەملىرىمىز. ۋاي، مۇشۇ شىر يولۋاسلار تۆمۈر قەپەسكە چۈشۈپ قالسىمۇ، ھەيۋىتىنى يوقاتمايدۇ دەيدىغان گەپ بار بىزدە. بۇ سىلەر مۇشۇنداق تۈرمىگە چۈشۈپ قالغانلىرىڭلار شۇ قەدەر ھەيۋەتلىك تۇردۇڭلاركى، ئەمدى بۇ بوينىمىزنى ئېگىز تۇتۇپ تۇردۇق-دە بىز ئەمدى، يەمەمىز دېگۈدەك. ئېگىز تۇتۇپ تۇرغاندىكىن، تۇرقىمىز ئۇ ناھايىتى خەلقىمىزگە ياراپ كېتىپ، بىزنى ناھايىتى، ھەتتاكى ماڭا دېگەن ئىش بار. سېنىڭ ئىسمىڭ نەق ئەكسىل ئىنقىلابچى ئابدۇسالام دەپ، تاختا ئېسىقلىق ئالدىم، بۇ تاختا ئېسىقلىقتا. ھەممەيلەننىڭكى ئاشۇنداق تاختا ئېسىقلىق. شۇنداق بىر شارائىتتا ئەمدى، كېيىنكى ئەھۋالدا مەن تۈرمىدىن چىققاندىن كېيىنكى ئەھۋالدا، بۇ تۈرمىدە بىر 2 ئايدەك ئەھۋال قىلغاندىن كېيىن، بۇ تۈرمىدىكىلەرنى، نېمە، تۈرمىدىن قېچىپ كەلگەنلەرنى، غېنىكامنى قوشۇپ، ئابلەت داگاز دېگەن بەتبەختنىمۇ قوشۇپ، بۇ تۈرمىگە ئائىت ئادەملەرنى تۈرمىگە ئەكەتتىم-دە، پەيزاۋاتقا. ئۇنىڭ ئۈستىگە بۇ مەن ئەمدى ئۇ يەردە مەن ئۇ ئىشلارنىڭ ھەممىدىن تېنىۋالدىم ئەمدى. مەن ھېچقانداق، مېنىڭ تېنىۋېلىشىم ئابلەت دەرگاھىدىلا تېنىۋالسام تۈگەيدىغان ئىش ئەمدى. مانا مۇشۇنداق ئىش بولۇپ ئەمدى، بۇ 74-يىلقى قىشتا مەن بىر ئەمدى خەلققە بىر تونۇلۇپ قالدۇق ئەمدى بۇ يەردە. خىتاي ئەمدى سازايى قىلدۇرۇش ئارقىلىق خەلققە تونۇتتى ئەمدى. ھەتتا شۇ خەلقىمىز بىزنى خوشلاپ كېتىپ، خەلقىمىز، مېنىڭكى، ماڭا ئىشلار دېگەن ئادەملەر بولدى. بىر ئىككى ئادەم، ھەتتا سېنىڭ بالىمىزغا سېنىڭ ئىسمىڭنى قويدۇق دېگەن ئادەملەر بولدى ماڭا شۇ زاماندا. ئېنىڭ ئۈستىگە ئەنە شۇ ھېلىقى ماڭا ئەڭ تەسىر قىلغان يېرى، بىزنىڭ ھەممەيلەننىڭكى تۈرمىدىن چىقىدىغان ئادەم بىر ئالتە ئادەم بىز. شۇ ئالتە ئادەمنىڭكى ھەممىمىز ناھايىتى ياخشى تۇرالىغانمىشمىز ئەمدى. خەلقىمىزگە بىر روھىي ئوزۇق بولغۇدەك بىر ھالەتتە تۇرغانمىشمىز. ئەنىڭ ئۈستىگە ھەممەيلەن بىر ياش بولغاندىكىن، ياشلىقىمىزمۇ خېلى كۆركەم زامانىمىز ئۆزىمىزمۇ. ئاشۇنداق بولۇپ، ئاشۇ شىر يولۋاسلار، ئاشۇ تۈمۈر قەپەس ئۇچۇپ قالسىمۇ، ھەيۋىتىنى يوقاتمايدۇ دەيدىغان گەپ ماڭا ناھايىتى ياخشى تەسىر قىلغان بولدى. ئەمدى شۇ سىلەر ئەمدى شۇ بىر تاللانغان بىر بالا ئىكەنسىلەر، شۇنداق ھەيۋەتلىك تۇردۇڭلار، بىزگە ناھايىتى روھىي ئوزۇق بولدى سىلەرنىڭ تۇرۇشۇڭلار دەيدىغاندىكىدەك خەلقنىڭ مۇنداق رەھمىتىنى ئاڭلىدۇق، ئاڭلىدىم مەن شۇ زامانلاردىكى ئىشلاردا. مانا بۇ مەسىلىدىن كېيىن ئاندىن بۇ نېمىگە ئۆتىمىز ئەمدى، 79-يىلدىكى ئەھۋالغا. ئۇ ئارىلىقتا ئاندىن بۇ شۇ سەپداشلىرىمنىڭ ھەممىسى بۇ 79-يىلى بۇ تۈرمىدىن قۇتۇلۇپ كەلگەن بولدى. ئۇنىڭ ئۈستىگە 42 يىل ھاياتىنى تۈرمىدە ئۆتكەن ئابلىز مەخسۇم دېگەن ئادەممۇ كەلدى. ئۇ ئادەم كۇچا تۈرمىدە ئىكەنتۇق. كۇچا تۈرمىدىن ئاتۇشقا كېلىپ، ئاتۇش تۇردۇق. بىزنىڭ ئۆيدە تۇردى ئۇ ئادەم ئۇزاقراق. ئېنىڭدىن كېيىن ئارقىسىدىن ئەمدى ئۇ يەردىكى ئەڭ داڭلىق ئەمدى مۇشۇنداق تۈرمىداشلىرىمىز تۈرمىدىن كېلىپ، ئەمدى ئۇ ماڭا بىر روھىي ئوزۇق بولدى، بۇلارنىڭ تۈرمىدىن كېلىشى. مەسىلەن، بىزنىڭ ئەمدى بۇ ھېلىقى بىر دىنىي ئائىلە بولغانلىقىمىز ئۈچۈن بىزنىڭكى نېمىدىكى، ئەسلىتىندىكى، سۇسلۇق بۇغراخاندىكى مەدرىسىنىڭ باش مۇدەررىسى مېنىڭ چوڭ دادام بولغانلىقى ئۈچۈن، ئۇنىڭدىن كېيىنكى ئەھۋالدا بۇ چوڭ دادام ئۆلۈپ تۈگەپ كەتكەن بولسىمۇ، ئۇ زامانغىچە، 73-يىلى، 73-يىلى چوڭ دادام تۈگەپ كەتكەن. ئۇ ئارىلىقتا شۇ چوڭ دادامنىڭكى قولىدا ئوقۇغان ئادەملەر، مەسىلەن، مۇشۇ مەمەت سالىھ قاراجىكام دەيمىز. قاغىلىق ئابلىكىم مەخسۇم ھاجىم دەيمىز. ھەتتا خوتەن ئابلەت مەخسۇم دەيمىز، مەسىلەن. مانا مۇشۇنداق بولۇپ، غۇلجىدىن، مۇشۇ تۇرپاندىن دېگەندەك، ھەر يەردىن ئەمدى ئۇ زاماندا 79-يىلدىن 80-يىل بولغان ئارىلىقتا بىزنىڭ ئۆيلەرگە نۇرغۇن ئادەملەر زىيارەتكە كېلىدىغان بىر ئىشلار بولدى. ئەمدى ئۇ بىر داڭلىق ئادەملەر بولغاندىكىن، ئۇ داڭلىق ئادەملەر بىلەن بىر گەپلىشىپ قالسام، ھەر بىرسىدىن بىر ئېغىز بىر لازىملىق گەپنى ئاڭلاپ قالساممۇ، ماڭا خېلى بىر چوڭ روھىي ئوزۇق بولىدىغان، مانا مۇشۇنداق بىر كۈنلەرنى ئاللا ئۇچراشتۇردى. ئۇلارنىڭ تۈرمىدىن چىقىپ، بىر سالام سائەت قىلغانلىقىمدىن بەك خوش بولۇپ قىلدىم. ئۇلارغا ناھايىتى شۇ زامانلاردا مېنىڭ ئەھۋالىم خېلى بىر ياخشى ئەھۋال بولۇپ، بىر ئىقتىسادىي ئەھۋالدا مېنىڭ ئەھۋالىم خېلى ياخشى ئىدى. ئۇلارغا يارلىقتا بولدۇم مەن، مەسىلەن. دېمەك، قەشقەر شەھىرىدىمۇ ناھايىتى داڭلىق ئادەملىرىمىز بار. مەسىلەن، شۇ زاماندا ئەخمەت زىيايى دەيدىغان ئادەملىرىمىز بوپتىكەن. مەن ئۇ ئادەملەرنى تۈرمىدىن چىققاندىن كېيىن تونۇشۇپ، ئۇنداق تۈرمىدىن چىققاندىن كېيىن شۇ نۇرغۇن ئىلغار پىكىردىكى ئادەملەر بىلەن تونۇشقان بىر ئەھۋالنى ئاللا ماڭا ئۇچراشتۇرۇپ، ئۇنداق كۈنلىرىم پەخىرلىك ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن 81-يىلغا بارغان ۋاقتىمدا، ئۇنىڭدىن كېيىن 80-يىلغا كەپتۇق راسا. 79دا ئۇلارنى كۈتۈۋالغان بولدۇق. 80-يىلغا كەلگەن ۋاقىتتا بىزنىڭ ئاتۇشتا 80-يىلى 6-ئاينىڭ 26-كۈنى بىر نامايىش پارتلىدى. بۇ نامايىش پارتلاشتا، بىز ئۇ نامايىش پارتلاشتا بىزنىڭ ئۆيلىرىمىز شۇ خىتاينىڭكى شۇ 11-تۈەن دەيتتى، شۇ ئەسكەرلەر تۇرىدىغان يەرگە قوشنا بىزنىڭ شۇ مەھەللە. ئۇ يەردە خىتايلار 11-تۈەن دېگەندە كىنو قويىدىكەن، كىنو قويغان ۋاقتىدا بۇ بىزنىڭكى يۇرتنىڭ بالىلىرى، كىچىك بالىلار، ئوغلىنىڭكى ھەممىسى بىر 15 ياشتىن تۆۋەن، 12، 13 ياش يا 10 ياش ئەتراپىدىكى بالىلار ئۆزىنىڭ ئۆگزىلىرىگە چىقسا، خىتاينىڭكى ھەربىي رايوندىكى قويغان كىنو كۆرۈنىدىكەن-دە ئۇششاق بالىلارغا. ئۇششاق بالىلار بولغاندىكىن، كىنونىڭكى ھاياجىنىدا قارايدىكەن، جارقىرايدىكەن، كىمنىڭ دېيىشىپ، دېيىشسە، خىتاي قورقۇپ كېتىپ، ئەسكەر خىتايلار. ئېنىڭدىن كېيىن بالىنى ئۇرۇپ، ماشۇ 10 ياش ئەتراپىدىكى بالىنى ئۇرۇپ، سەل چوڭراق 12 ياشلىق بىر ئابدۇللەي دەيدىغان بىر بالىنى ئۇرۇپ، سۆرەپ ئەكىرىپ كېتىپ، نېمىگە، يولنىڭ ئۇ قېتىدا بىزنىڭ يۇرتنىڭ ئادەملىرى بار، ئۆيلىرى بار. يولنىڭ بۇ قېتى شۇ ھەربىي رايون ئەمدى. ھەربىي رايون بىلەن ئەكىرىپ كېتىپلا، 12 ياشلىق ئابدۇللەي دېگەننى ئۇرۇپ، ھوشىدىن كېتىپتۇ، ئۇرۇپ ئۆلدى دەپ تاشلاپ، كوچىغا تاشلاپ قويغان گەپ. كوچىغا تاشلاپ قويغاندىن كېيىن، كىچىك بالىلار، ئەمدى كىچىك بالىلار ۋارقىراپ، جارقىرىشىپ، ئەشەدە ما ئابدۇللەيكامنى ئۇرۇپ ئۆلتۈرۈۋەتتى خىتايلار دېگەن ۋارقىراش بوپتۇ. ئۇ تېخى بىر ئادەملەرمۇ ھەممە ئادەم يېتىپ بولمىغان بىر زامان بولغانلىقى ئۈچۈن، كىنو قويۇۋاتقان ۋاقىت بولغاندىكىن، بىز ناماز قىلىپ ئەتراپىدىكى ۋاقىتتا ئەمدى. شۇنىڭ بىلەنلا بۇ ئەھۋال بىزگە نېمە بولۇپ، ئۇ يەرگە شۇ كېچىدىلا مەندىن بىر نېمە بار بولۇپ قالدى. بۇ خەۋەر شۇ بىزنىڭ ئۆيگە يېقىن يەر بولغانلىقى ئۈچۈن ماڭا خەۋەر بولدى. شۇ كېچىدە ئەمدى ئۇ ئابدۇللەينى ئاپىرىپ بىز دوختۇرخانىغا ئاپاردۇق. كېچىگىچە مەسىلەن دېسەك، بىز نامايىش قىلدۇق. ئۇ 80-يىلى 6-ئاينىڭ 26-كۈنى ئىدى، جۈمە كۈنى ئىدى. شۇنىڭ بىلەن بۇ ئارىلىقتا بىز ئەتىسى ئەتىگەندىن باشلاپ نامايىش قىلدۇق. ئەمدى ئۇ كۆپچىلىك دېگەندە ھېچ گەپ ئەمەسكەن، شۇ ھەربىي رايوننىڭكى، 11-تەن دېگەن ھەربىي رايوننىڭكى تۈمى دەرۋازىسى بار. چوڭ تۈمى دەرۋازىسىنى ئۇششاق بالىلار، شۇ ئۇششاق بالىلار، 15 ياشتىن تۆۋەن بالىلار ئىتتىرىشىپ، بىز چوڭلار سەل ئارقىدىراق تۇرىمىز، ئۇ يەرگە بېسىپ كېلىشنى بىز خىيال قىلمىغانتۇق چوڭلار. ئۇششاق بالىلار نېمىنى ئۆرۈۋەتتى، شۇ نېمىنى، شۇ ئادەم جىق بولغاندىن كېيىن، تۈمى دەرۋازىنى ئۆرۈۋېتىپلا بېسىپلا كىردۇق ئەمدى ھەربىي رايوننىڭ ئىچىگە. نېمە دەپ بىزنىڭكى بالىلىرىمىزنى ئۆلتۈرۈۋېتىپتىڭ سەن دەيدىغان بىلەن. بالىمىزنى شۇ دوختۇرخانىدىن ئەچىقتۇق. ئەمدى ئۆلمەي قاپتىكەن، ئۆلمەي قالدى. ئەمدى ئۇ بالا 2-3 كۈن ھوشسىز ياتتى ئۇ بالا. مەن ئۇنى ھارۋىغا سېلىپ، مەن ئۇنى سۆرەپ يۈرۈپ، شۇ ھەربىي رايونغا بېسىپ كىرىپ، ئۇ كۈن جۈمە كۈن بولغانلىقى ئۈچۈن، جۈمە ۋاقتى بولغۇچىلىق ھەربىي رايوننىڭ ئىچىگە 5000دىن يۇقىرى ئادەم نېمە بولدى. شۇ يەردە جۈمە ئوقۇدۇق. مەمەت قارىكام دەيدىغان بىر ئادەم جۈمەنى ئوقۇپ بەردى. ئەشەدە بىر توسۇن بىر جۈمە دەيدىغان بىر ئەزان ئېيتتى، مەسىلەن. ئەمدى شۇ، دېمەك، ئاشۇ ئەزان ئېيتقان نېمە بەك يارىماس بىر جۈمە. ئاشۇ يارىماس ئادەمنىڭمۇ يەنە بىر لازىم بولىدىكەن، ئاشۇ ئەزاننى شۇ ئېيتتى، مەسىلەن. مەمەت قارىكام دېگەن ئۇ يەردە جۈمەنى ئوقۇدۇق. شۇ جۈمەنى ئوقۇغاندىن كېيىن، ئۇ جەرياندا بىز دەرۋازا ئىچىدىن ئۆتۈپ كىرگەن ۋاقىتتا بىر 70-80 خىتاي ئەسكىرى گۈلدۈرلەپ يۈگۈرۈپ چىقتى. ئۇ بىزنىڭ ئاتۇشنىڭ بىر ئالاھىدىلىكى تاشلىقلا ئەمدى. يەرگە ئىنسەكلا شۇ ئىككى قولىمىزغا تاش چىقىدىغان يەردە ئۇ. ئۇششاق بالىلار شۇ 10 ياش، 12 ياش، 15 ياشتىكى بالىلار ئېلىپ ۋىڭ ۋىڭ ئاتسا، خىتايغا تېگىۋەردى ئۇ تاش. ئۇ خىتاي دېگەننىڭ بىرەر يۈز خىتاي قاپىقىنى مۇنداق تېڭىپ چىقتى-دە، شۇ كاللىسىغا تەگكەنلەر قاناپتۇ، كاللىسىغا تەگكەنلەر. مانا مۇشۇنداق بولۇپ، بۇ كۈنكى ئەھۋالدا رەسمىي بىر جەڭ بولدى ئۇ يەردە. ئەسكەرلەرگە بېسىپ كىرگەن ئىش بولدى. ئۇ يەردە جۈمە ئوقۇپ تۇرۇش جەريانىدىكى ئىشتا 2 سائەت، 3 سائەتتەك ۋاقىت ئۆتتى ئۇ يەردىن. ئۇنىڭدىن كېيىن ئەمدى بىز شۇ باشلاپ شەھەر كوچىغا چىقىپ، ئەمدى ئۇ يەردە 5000دىن ئارتۇق بىر ئادەم، جۈمە ئوقۇغان ئادەم نامايىش قوزغىدۇق. نامايىش قوزغاپ، بىز ئەمدى شۇ نامايىش قوزغاپ، مۇشۇ بىرىنچى ئوتتۇرا دەيدىغان مەكتەپ بار، ئۇنىڭدىن ئۆتسەك، چوڭ بىر ھەربىي رايون بار، ھەربىي رايون دەيدىغان يەر بار. شۇ يەرگە گۈلدۈرلەپ، شوئار توۋلاپ، ئۇنى دەپ، بۇنى دەپ ماڭساق، ھەر ئۆيدىن گۈلدۈر، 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 گۈلدۈر بالىلىرىنى سۆرەپ چىققان خىتايلار شۇ گۈلدۈرلەپ چىقىدۇ-دە ئەمدى. قېچىپ ھەربىي رايونغا ياكى ساقچىخانىغا قاچىدۇلا. ھەتتاكى مۇشۇنداق قىلىپ مەن بىر پۇتۇمنى ئۇرۇپ قويسام، مەن بىر پۇتۇمنى ئۇرۇپ قويغان 10-20 خىتاي ئاشۇ بالا-ۋاقىلار بىلەن گۈلدۈرلەپ قاچقان خىتاي ئالدىراپ كېتىپ يىقىلىشىپ، تۆپە-تۆپىسىگە دۆلىشىپ قالغان ئىشلارمۇ بولدى. ھەربىي رايوننىڭ ئالدىدىكى گەپلەردە شۇ. مۇشۇنداق بىر داغدۇغىلىق بىردەمدىكى ئەھۋالدا شۇ 10 مىڭدىن ئارتۇق ئادەم نېمە كۈنى، جۈمە كۈنى نامايىش قىلدۇق. ئەتىسى شەنبە كۈن بولدى. ئەمدى شەنبە كۈندىكى ئەھۋالدا يەنە 15 مىڭدەك ئادەم نامايىش قىلغان ئىش بولدى. شەنبە كۈنكى ئەھۋالدىمۇ ناھايىتى جىق نامايىش بولدى. لېكىن بىز ئەنە يەكشەنبە كۈندە قىلىدىغان نامايىشنى ناھايىتى چوڭ قىلىمىز دەۋاتىمىز. دېمىسىمۇ بەك چوڭ بولدى. ئۇ يەكشەنبە كۈندە ئادەم جىق بولىدىغان ئىش بولغاندىكىن، باشقا يەردىن كېلىدىغان ئادەم بولغاندىكىن، 20 مىڭدەك ئادەم بىر ئاتۇش بىر كىچىك شەھەردە نامايىش قىلغان بىر ئەھۋالنى قىلدۇق ئەمدى. شۇ ئۈچىنچى كۈندە نامايىشنى شۇنداق 20 مىڭدەك ئادەمنى نېمە قىلىپ باستۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن خىتاي قوراللىرىنى كۆتۈرۈش بىلەن باستۇرۇپ چىقتى. ئۇ يەردە ئاشۇ جۈمە ئوقۇپ بەرگەن مەمەت قارى ئاكام، تۇتۇكو دەيدىغان بىر ئىنقىلابچى ئاكىمىز بار ئىدى. بۇ تۇتۇكو، بۇ توختى سېيىت دەيمىز ئەمدى. توختى سېيىت دېگەن ئەمدى شۇ ھېلىقى ئابلەي دېگەن زەخىملەنگەن بالىنىڭكى نەۋرە ئاكىسى. مۇشۇنداق بولۇپ، ئەمدى شۇ يەردە 20-30دەك ئادەمنى تۇتۇپ كەتتى خىتاي. ئۇ كۈنكى ئەھۋالدا قالغانلىرىمىز ئەنە، مانا خىتاي ئەمدى قورالنى كۆتۈرۈپ بىلەن يۈگۈرۈپ چىققاندىن كېيىن، ئۇ شۇنى تارقىتالايدىكەن خىتاي. بىزنى تارقاتتى. تارقاتقاندىن كېيىن ئەمدى بۇ نامايىشلار شۇ نېمە، يەكشەنبە كۈندە ناماز ئەسىرى بىلەن تارقىغان ئىشنى قىلدۇق. شۇ ئارىلىقتا، مەسىلەن، شۇ يەكشەنبە كۈنى شۇ خىتاي باستۇرۇشنىڭ ئالدىدا تېخى مۇنداق گەپمۇ بار، نېمە؟ ئۇ زاماندا بىرمۇ خىتاينى كۆرمەيتتۇق بىز. بىرمۇ خىتاينى كۆزىمىزگە كۆرۈنمەيتتى. دېمەك، ئاشۇ يەردىكى بىر ئېلىم-سېتىم قىلىدىغان بىر ئادەملەر، مۇنداق ھەپتىلىك، كۈنلۈك بازاردا بىر ئوت ياسىتىدىغان، مېۋە ساتىدىغان ئادەم مېنى ئەمدى، ۋاي قارىم، ما توختاسىلا، ما توختاسىلا بولمىدى بۇ. سىلىگە ھېچقانداق پەرق بولمىغان بىلەن، بىزگە ئوخشاش بىر ئورۇقات ئادەملەرگە تەسىرى بولىدىكەن. ما توختاسىلا، خىتاينىڭ بىرى ياخشى ئىكەن. دېمەك، بىزگە 5 موچەنگە ساتتۇق نېمىنى؟ ئۆرۈكنى 1.5 موچەنگە ساتساقمۇ پۇلغا ئالغان ئادەم يوق. 1 يۈەنگە ئالتە تۇخۇم ساتتۇق، ھازىر 15نى بېرەي دېسەكمۇ ئالىدىغان ئادەم يوق. بۇ خىتاي بولمىسا بازار قىلالمايدىكەنمىز دەيدىغانلىق گەپلەر خەلقىمىزدا ئۇنداق گەپلەرمۇ چىقتى مەسىلەن-دە. قىسقىسى، ئەمدى ئاشۇنداق گەپلەرگە نېمە بولۇپ، مانا مۇشۇ ئارىلىقتا بۇ نامايىشقا توغرا كېلىپ، بۇ نامايىشقا ئۇ چاغدا شۇ نامايىشچىنىڭكى بېشىدا تۇرۇپ قالدىم مەن ئۇ زاماندا. شۇ بېشىدا مەن چوڭ، ئۇ چاغدا چوڭراق ئادەم بولغانلىقىم ئۈچۈن، ئۇ زامان مەن 30 ياشمەن شۇ كۈنلىرىمدە مېنىڭكى. 30 ياش ۋاقتىم ئىدى. ئەمما مەن ھازىرقى ئەھۋالدا سىزنىڭ گېپىڭىزگە، سوئالىڭىزغا مۇشۇنداقراق جاۋاب بەرسەم تولۇق بولدىمۇ، بولمىدىمۇ، ئۇقالمىدىم ئەمدى. مۇشۇنداق بولۇپ، ئەمدى كېيىنكى ئەھۋالدا مېنىڭكى بۇ مۇشۇنداقراق بىر ھالەتتە مېنىڭكى بىر شۇ زاماندا ئىشلىرىم بولارلىق ئەمدى، ئۆزۈمنىڭ ئالدىمغا بىر ئىشلىرىم بولارلىق ئىش بار-دە، ئەمدى ئۇ كۆرۈنۈشتە نامايىشقا بولارلىق ئىش بار ئەمدى. لېكىن مېنىڭ مەخپىي قىلىۋاتقان بىر ئىشلىرىم بار ئەمدى. ئىشلىرىم، مېنىڭ ئۇ مەخپىي ئىشلىرىم پاچ بولۇپ قالدى ئەمدى بۇ. ئۇ نامايىشتىن كېيىنكى بىر غەلۋە-غوۋغىدىن كېيىن، 81-يىلغا بارغان ۋاقتىمدا مېنىڭ مەخپىي بىر ئىشلىرىم پاچ بولۇپ قالدى. ئۇ زاماندا بىزنىڭ ئارتىستا جىق بىر ياش بالىلار شۇ بىر خىتايغا قارشى ئارزۇ بىلەن بىر ئىشلارنى قىلىدىغان بىر ئىشلار جىق بار ئىدى. ئۇنىڭ كۆپلىرىنى مەن تونۇشمايتتىم. بىلىمەن ئاز تولا، بىلگەن بىلەن ئۇ مەن ئۈچۈن بىر ياشراق بالىلار بولغانلىقى ئۈچۈن ئۇلارغا تېخى نېمە قىلمايتتىم. ئۇ قاتاردا شۇ ھاجىمنىمۇ بار. ھاجىمنىڭ قاتارىدىكى بالىلار، مەسىلەن، قىلىچ سوقتۇرغان، ئۇ يەنە شۇ خىتايغا قارشى بىر ئىشلار بىلەن بولغان ئۇنداق بىر بالىلار بار. ئۇنى مەن ئۆزۈم بىۋاسىتە ئۇنىڭ ئىشىغا ئارىلىشىشلىق ئەمەس. ئەمما بۇ ئىشتىن خەۋەرىم بار ئىش دەيتتى. ئەمدى شۇ 81-يىلغا بارغان ۋاقىتتا ئۇ بالىلارنىڭكى ئەمدى مەلۇم قىسمىنى شۇ قىلىچ سوقتۇرغان گۇرۇپپا، بىر قىلىچ سوقتۇرغان ئارقىلىق ئەمدى ئۇ نېمە قىلىپ قالدى. ئۇ يەردە شۇ ئاتۇشتا كېرىمجان قارىغۇ دەيدىغان بىر رەسىمچى بار ئىدى. ئۇ ئەسلىدە ئاتۇشلۇق ئەمەس، بۇ قەشقەرنىڭ بورخىتاي دەيدىغان يېرى بار ئوخشايدۇ. شۇ بورخىتايدىن كېلىپ قالغان، خىتاي ئەكەلگەن، شۇ ئاتۇشقا ئورۇنلاشتۇرغان بىر جاسۇسكەن. شۇنىڭ بىر بالىسى بار، ئىسمىنى ئۇنتۇپ قالدىم ئەمدى ھازىر. شۇنىڭ بالىسى شۇ ياش بالىنىڭ قاتارىدا بار ئىكەن، ئۇ قىلىچچىلارنىڭكى سىرلىرىنى خىتايغا مەلۇمات بېرىپ قويغانكەن. شۇ زاماندا ئاندىن بۇ شۇ 81-يىلى شۇ قانچىنچى ئايلاردىكى ئۇقمايمەن، لېكىن 6-ئاي، 7-ئاي بولۇشى مۇمكىن. 81-يىلقى گەپ. ئۇ يەردە شۇ دېما بىر ئېپىگراف بىلەن بېسىلغان بىر شوئارنى شۇ كېرىمجان رەسىمچى قارىغۇ دېگەننىڭكى بالىسى ئاشۇ يەرگە تاشلاپ قويۇپ، تاشلاپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن بىر ئاتۇشقا بىر نېمە ياراتتىم-دە. يېڭىدىن بىر بازارنى قويغان بىر 20-30 كارىۋات بار، بىر يەر كارىۋاتنىڭ ئارىسىغا تاشلاپ قويۇپ شوئارنى. شوئارنى تاشلاپ قويغان ئارىلىقتا ئاندىن خىتاي تاراق بۇ شوئار چاپلاندى دەيدىغان نېمە، ھاۋا بىلەن خەلقىمىزگە تۇتقۇن قىلغان تۇردى-دە ئۇ يەردە. مەن ئەھۋالدا تۇتقۇن قىلغان ۋاقالاردا مېنىڭ بىر قىلىۋاتقان ئىشلىرىم بولغاندىكىن، مەن ئۇ چاغدا قېچىپ كېتىشكە توغرا كەلدى. مەن ئۆزۈم باشقا ئادەمگىمۇ دېمىدىم، ھەتتا ئۆيدىكى تۇغقانلىرىمغىمۇ دېمىدىم، مەن بىر يەر تىجارەت قىلىمەن دەپلا چىقىپ قالدىم. مەن ئۇ زاماندا، مەن ئۇندا يازنىڭكى كۈنلىرىدە بىر يەر تىجارەتكە بارمايتتىم. مەن بارسام، 2 كۈنلۈككە باراتتىم. ئۇزاق يولغا بارمايتتىم-دە. مەن غاچىنىڭ ئاچىسىنىڭ ھاۋاسىنىڭ بۇزۇلۇۋاتقانلىقىنى كۆرۈپلا، مەن قېچىپ كېتىشكە توغرا كېلىپ قالدى. مەن ئۆزۈمنىڭكى ئىچكى قىسمىدا باشقا ئادەمگە دېمەيمەن. ئۆزۈم قېچىپ كەتتىم، قېچىپ كېتىپ، نېمىگە باردىم؟ شاڭخەيگە باردىم ھەمدە. شاڭخەيگە بېرىپ، شاڭخەيدە بۇ نېمە قىلىپ قالدۇق؟ مەن ئەمدى شاڭخەيدە ئۇيغۇرلار چۈشىدىغان ياتاققا چۈشمەي، باشقىراق بىر يەردە بولۇپ، ئۇ شاڭخەيگە بارغان ۋاقتىمدا ئارىلىقتا بېيجىڭلىكىمۇ بېرىپ، ھەر يەردە شاڭخەيدە تۇرۇۋالماي، باشقىراق يەردىمۇ تۇرۇپ، مۇنداق بىر قىلىۋاتقان بىر كۈنلىرىمدە، ئەمدى ماڭا خىتاي ئەمدى ئىچكى جەھەتتىن تۇتۇش بۇيرۇق چۈشۈرۈپتىكەن-دە، ئىچكى جەھەتتىن. ئەمدى ئېلان قىلمىغان ۋاقتى بولغانلىقى ئۈچۈن مەن ئۇنى ئۇقالماي قېلىپتىمەن. شۇ شاڭخەيدىكى بىر ئۇيغۇرلار ياتىدىغان بىر خۇيمىنلۇشيە دەيتتى، يەنى شۇ خىتاينىڭكى بىر، ئاشۇ شاڭخەيدىكى ئۇيغۇرلار تۇرىدىغان بىر ياتاققا. شۇنىڭ ئالدىغا بېرىپ قېپتىمەن-دە، ئەمدى يەنە شۇ ئۇيغۇرلارنى، شۇ سەپداشلىرىمنى كۆرگۈم كېلىپ كېتىپ، ئۇ يەردە تۇرغان بولمىساممۇ، شۇ دوستلىرىمنى كۆرگۈم كېلىپ كېتىپ بارسام، ئۇ يەردىكى بىر، مېنىڭ بىر دوستۇمنىڭ ئىنىسى ھەمدە، دەرھاللا ئۇ، ۋاي، ۋاي، سالىم ئاكا، بۇ نېمە قىپسىز؟ ياخشى كەپسىز، مېنى ھازىر ناھايىتى بىر ئوخشىتىپ سۇيۇقئاش قىلغانتى. بىر چىن سۇيۇقئاش ئىچىپ كەتسىڭىز دەپ مېنى دەرھال تەكلىپ قىلىپ قالدى. مەن ئەمدى سۇيۇقئاش ئالمىغانلىقىم راست مېنىڭكى. مەن مىجەزىم بىراز قۇرغاق مېنىڭكى. شۇ مېنىڭ سۇيۇقئاش ئالمىغانلىقىمنى نەدىن بىلدىڭ سەن دېسەم، قەشقەر شەھىرىدە بىر ئاشخانىغا كىرگەن ۋاقتىمىزدا، سىز بىزگە لەغمەن ئەپ بېرىپ، ئۆزىڭىز سۇيۇقئاش ئىچكەنتىڭىز دەپ، شۇنداق دەپ يۈرىدۇ. ئاشۇنداق بىر ئىش بوپتىكەن شۇ ئارىلىقلاردا ئەمدى. باشقىلارغا مەن لەغمەن ئەپ بېرىپتىمىشمەن، ئەمما مەن ئۆزۈم سۇيۇقئاش ئىچكەنمىشمەن-دە. مەن ئا گەپنى قىلىشىپ، بىز شۇ تۆپىگە چىقىپ، تۆتىنچى قەۋەتكە، تۆتىنچى قەۋەتكە چىقىپ. ماڭا راست ئۇ سۇيۇقئاشنى پىشۇرۇپلا، توختى قويۇپتىكەن، قىزىق ئىكەن. ماڭا بىر چىن ئۇسۇپ ئەكەپ بەردى، ئەكەپ بەردى. مەن ئۇنى ئىچىۋاتىمەن، مەن قىزىق نەرسىنى ئاسان ئىچەلمەيمەن. قىينىلىپ، تەرلەپ، تەپچىلەپ ئۇقۇپ قالسام، دەرھاللا ئۇ يەرگە ئۈچ ساقچى كىرىپ قالدى. بۇ ساقچىنىڭكى بىرسىنى تونۇيمەن ئەمدى. بىرسى خىتاي ئۇ ساقچىنىڭكى، شۇ ئاتۇشتىن بارغان خىتايكەن. ئاتۇش ساقچىدىن. ئېنىڭ ئۈستىگە، ئايسۇلتان دېدىمۇ، ئۈرۈمچىدىن بارغان بىر بۇزۇق ئايال بار ئىكەن. شۇ ئەنجاننىڭكى ياستۇق ئورۇنغا ئىشلەيدىغان ئايال ئىكەن. شۇ ئايسۇلتان دېگەندەك قىلدى شۇ زاماندا. ئۇ بىر جاسۇس خوتۇن نېمە، ئۇنى ئۈچ ساقچى كىرىپ كەلدى-دە، خوتۇن بىلەن. بۇ نېمە قىلىدىغاندۇ بۇ دەپ ھەيرانلىق قالدىم مەن قاچىلاپ. ئۆزۈمنىڭ گۇمانلىرىم بولغان بولغاچقا، مەن دەرھاللا ئۇ ئۈچ ساقچىمۇ كېلىپ، ئاش ئەكەلدى، ئاش ئىچىۋاتىدۇ-دە، ئاش ئىچىشكە باشلىدى. مەن ئاڭقاچىلىق بىر ياخشى يېرى ئۇ يەردە. مېنى باشلاپ چىققان بالا دەرھاللا تەرىتى قىستىدىمۇ، نېمىسى نېمە بولدى، ئۇ دەرھاللا ھاجەتخانىغا ماڭغاندەك بىر ئەھۋال بولدى ئۇ يەردە. مەن شۇ ئارىلىقتىلا مەن ئۇنىڭ چىقىشىدىلا. مەن شۇ نېمىدىنلا چىقتىم. بالىنىڭ ئۆيىدىن چىقىپ، تۆتىنچى قەۋەت بۇ. تۆتىنچى قەۋەتتىن چىققان پېتىملا مەن ھېچنېمىگە قارىماي پەس چۈشۈپ، شارقىراپ چۈشۈپ كېتىپلا. چۈشۈپ كېتىپلا مەن دەرھاللا شاڭخەيدىن تۇرماي، دەرھاللا مەن شۇ ئۇتتۇر پويىز ئىستانسىسىغا بېرىپلا، مەن نەنجىڭگە كېتىپ قالدىم مەن. بىر ئادەمگە دېمەي. مەن ئاڭقايلىق مەۋەدىن چىقىپ كەتكەندىن كېيىنلا، ھېلىقى ماڭا، مېنى باشلاپ چىققان بالا تەرلەپ كېتىپتىكەنمىش ئۇ. تەرلەپ كەتكەندىن كېيىن لوڭقىدىلا تېرىنىۋاتقاچ، قىلغاندىكىن مېنىڭكى قاچام بوشاپ قاپتۇ بېشىمدا. ئازراق بوشاپمۇ كەتمىگەن، ئاندىن كېيىن ئازراق قالغان-دە. مەن قالغان ئاشنى قويۇپ چىقىپ كەتتىم. ۋاي، بۇ سالىم ئاكام قانداق بۇ؟ بۇ ئادەم سۇيۇقئاش، ئامېرىكىدا سۇيۇقئاش بارىدۇ، يەنە بىر كېلە سۇيۇقتىكەن بۇ ئادەم دېگەنمىش ئۇ. دېگەندىكىن، ساقچى ئۇ يەردە ئىچىۋاتقان نېمىسىنى قويۇپلا، قايسى سالام دەپلا، بۇ يەردە قايسى سالام دەپتۇ، شۇنىڭ بىلەنلا تاراق-تۇرۇق قىلىپلا مۇشۇ نېمىنىڭكى، ياتاقتىكى ھەممە تېلېفوننى ئۇ ياڭ بۇ ياڭغا چۆرۈپ، ۋاي مۇشۇ يەردە سالام مۇشۇ يەردە، ئانداق مۇنداق تاراق-تۇرۇق. مۇشۇ ئەتراپتىلا بار ھازىر. دەرھال ئىشقا چۈشۈڭ دەپ، پۈتۈن شاڭخەينى شۇ قوزغىۋېتىپتىم-دە. قوزغىۋەتكەندىن شۇ ئارىلىقتا شۇ شاپىلار مەن نەنجىڭگە ئۆتۈپ قويۇپتىمەن ئەمدى. مەن بۇ ئەھۋالنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەيمەن. ئەتىسى ئۆگۈنى ئەمدى 3 كۈندىن كېيىن گەپتە ئەمدى مېنىڭ بىر تونۇش، مېنىڭ بىر تونۇشۇم بار ئىدى، ئۇ تونۇشۇم بۇ نەنجىندە ئۇچرىشىپ قالدۇق بۇنىڭ بىلەن. ۋاي، نېمە بولدى دېسەم، ئاشۇ يەردىن قولىدا، مۇنداق قولىدا، مېنىڭ تونۇشۇم ئەمدى. خېلى تونۇشۇمدا مۇشۇنداق قىلىدۇ پېشانىسىنى. ۋاي، نېمە بولسا مۇشۇنداق، مۇشۇنداق بولۇپ، بۇ سىز تونۇغان بىر نەچچە كۈن، ئۈچ كۈندىن كېيىن گەپ، ئۈچ كۈندىن كېيىن گەپ. سىز ھازىر سىز قاچىپ كەتكەنسىز. مۇشۇنداق، مۇشۇنداق بولۇپ، سىزنى، مۇشۇنداق، سىزنى خىتاي ئىزدەيدىغان ئىش باركەن دەپ، ئۇ دەپ مەلۇمات بېرىپ قويدى ماڭا. ئۇ ئەسلى ئۇ ساقچىنىڭكى ئۆيگە كىرىپ قېلىشتا، شۇ تېجەن دەيمىز بىزنىڭكى، ئۇ تېجەنلىك بىر بالىلار بىر ئىككىسى خىتايلارنى ئۇرۇش قىلىپ، خىتاينىڭ بۇرنىنى قانىتىۋەتكەن بىر ئىش بوپتىكەن. شاڭخەي سولىۋەپتۇ نە. شاڭخەي ساقچىخانىدا سولىۋەپتۇ. ئۇ خىتاينىڭ تامىقىنى يېمەيدىغان بولغاندىكىن بىزدە ئۇ باشقا بالىلارغا تاماق توشۇپ، ئەمدى ئا بالىلار خىتاينىڭ تۇرمۇشىغا كۆنەلمەي، ئۇ بىزنى بىر قۇتقۇزۇڭ دەپ يىغلاپ تۇرغاندىكىن، ئۇ ئەسلىدە ئۇ ساقچىلار شۇ مېنى تۇتقۇن ئالغان ساقچىلاركەن. ئانى ماندا، ماندا بىر ئادەم، ئىككى ئادىمىمىز بولۇپ قالدى بۇ يەردە. ئانى بۇنىڭ جىنايىتى ئېغىر بولىدىغان ئىش بولسا، شىنجاڭغا چىقىپ كەتسۇن، چىقىرىۋېتىڭلار. ئەمدى ما خىتايغا، ئەمدى بۇنى قاناپ كەتكەن خىتايغا بىراز پۇل تۆلەپ بېرىدىغان ئىش بولسا، ئۇنىڭغا رازى بولسا، پۇل تۆلەپ بېرەيلى. شۇنىڭ يولىنى مېڭىپ، بىزنىڭ ئىككى بالىمىزنى چىقىرىپ بېرىڭلار دەيدىغانغا، ئۇ ساقچىلارنى ئۆزى مېھمان چاقىرغانكەن ئۇلار. مېنىڭ ئەسلەپ چىققان ئۇدۇل كەپ قاپتۇ-دە. شۇ قاچقانچە، شۇ سىز 10 يىل قېچىپ يۈردىڭىز. شۇ قېچىشنىڭ باشلىنىشى شۇنداقمۇ؟ ئاشۇنداق بولغان بىر ئىش بار بۇ يەردە. ما گەپنى مەن چۈشەندۈرۈپ بېرەلىدىممۇ قانداق؟ توغرا، توغرا. شۇ قاچقان بىلەن سىزنىڭ بۇ قېچىش ھاياتىڭىز شۇ باشلاندى. شۇنداقمۇ؟ مېنىڭكى خىتاينىڭ تۇتۇش بۇيرۇقى چۈشۈرگەنلىكىنى شۇ كۈندىن باشلاپ ئۇقتۇم ئەمدى. ئۇنىڭغا قېچىشقا مەجبۇر بولدۇم ئەمدى. دېمەك، بۇ شاڭخەيدىمۇ تۇرمىدىم ئەمدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئارىلىقتا خىتاينىڭ باشقا يەرلىرىدە يۈردۈم ئەمدى. بېيجىڭدىمۇ يۈردۈم. شۇ قانچىنچى يىلغىچە قاچتىڭىز، شۇ يوشۇرۇنۇپ يۈردىڭىز شۇنداق بولغاندا؟ شۇنىڭدىن كېيىن مەن 81-يىلدىن باشلاپ بىر 15 يىلدەك يوشۇرۇنۇپ يۈردۈم مەن شۇ. كۆپرەك ھالەتتە كۇلىدا يۈرگەن بولدۇم. كۇلىنىڭ ھەممە بېرىپ يۈردۈم. بۇنىڭ ئۈستىگە مەن كۇلىدا بىر خىتايچىنى بىلەلمەيمەن-دە، مەن زادىلا ئۆگىنەلمىدىم مەن خىتايچىنى. خىتاينىڭ تاممادا سىنكو جۇلولو دېگەن گەپتىن باشقا گەپ ئۆگىنەلمىدىم-دە مەن. مانا مۇشۇنداق بولۇپ، تىل بىلمەيمەن، ھەر يەرگە بارسام تىل بىلمەيمەن، يۈرىمەن. شۇ مانا مۇشۇنداق بولۇپ، ئۇ كۇلىنى تاكى، كۇلىنىڭ باشقا يەرلىرىدىمۇ تاكى ئۇنداق قورشاۋغا چۈشۈپ قالغان ئىشلار بولدى. ئۇ گەپنى قىلسام بىر گەپ ئاۋۇپ كېتىدۇ. بۇ باشقا يەردە. 15 يىل مۇشۇ قاچقۇن ھاياتنى ئۆتكۈزدىڭىز. ھە، شۇ 15 يىل قاچاق بىر ھاياتنى ئۆتكۈزدۈم، توغرا. بۇ ھاياتىڭىز ناھايىتىمۇ ھەقىقەتەن رىۋايەت شەكلىنى ئالغان بىر ھاياتكەن. نۇرغۇن ئېسىللىرىمىز بىلەن كۆرۈشۈپتىكەنسىز، سىز ياش ھاياتىڭىزدىن باشلاپ. ئىنسانلىرىمىزنىڭكى، خەلقىمىزنىڭكى ئەركەك قېنى ئۆلمىگەن، ئەركەكلىكى ھايات ۋاقتىكەن. نۇرغۇن نەرسىلەرنى ئۆگەندۇق سىزنىڭكى بۇ ھېكايىڭىزدىن. ئەمدى ھاجى مامۇت ئاكا، ھاجى مامۇت ئەپەندىم، سىز ئىككى قېتىم تۈرمىدە ياتقان ئىكەنسىز، بۇنى بىر قىسقارتىپ سۆزلەپ بېرەلەمسىز؟ بولىدۇ، رەھمەت. باياتىن خىتاينىڭ دۈشمەن ئىكەنلىكىنى تونۇپ يەتكەنلىك توغرىلىق سوئال سورىدىڭىز. خىتاينى دۈشمەن دەپ تونۇپ يەتكەنلىك بىلەن ئىش تۈگىمەيتتى. قارشىلىق كۆرسىتىش، خىتايغا كۈرەش قىلىش كېرەك ئىدى. بۇ ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭكى، يەنى، مەجبۇرىيىتى ئىدى. شۇ سەۋەبتىن بىز خىتايغا قارشى كۈرەشكە ئاتلاندۇق. بەدەل تۆلىدۇق. ھاياتىمىزنى، بارلىقىمىزنى ۋەتەن، مىللەتنىڭ كەلگۈسى ئازادلىقى ئۈچۈن قۇربان قىلىشقا نىيەت قىلدۇق. ئاتا-ئانا، ئائىلە، بالا-چاقىلىرىمىزدىنمۇ ۋاقىتلىق ۋاز كېچىپ، بىز مىللەت ئۈچۈن بىر، يەنى يول ئېچىش نىيىتىدە بىر قىسىم ياشلار ھەرىكەتكە ئۆتتۇق. ھەتتا بىزنىڭ بىر قىز سەپدىشىمىزنىڭكى مانداق بىر سۆزى ئېسىمدىن چىقمايدۇ. مېنىڭ ياشلىقتا پۈتۈن يەر شارىنى ئالىقىنىمدا ئويناتقۇم كېلىۋاتىدۇ. بىز قاچان خىتايغا قارشى ھەرىكەت قىلىمىز دېگەن مۇشۇنداق بىر روھلار شەكىللەنگەن. مانا شۇ قىزلىرىمىز تا بۈگۈنكى كۈندىمۇ 60، 70 ياشقا كىرگەن بولسىمۇ، يەنە خىتاينىڭ تۈرمىسىدە خىتايغا قارشى جەڭ قىلىۋاتىدۇ. مىسال، مەسىلەن. شۇ سەۋەبتىن مەن تۇنجى قېتىم 77-يىلىدىن 80-يىلغىچە 3 يىل تۈرمىدە ياتتىم. بۇنىڭ سەۋەبى، مەن 74-يىلنىڭ ئاخىرىدىن يەنە تۈرمىگە چىگەن ئارىلىق بولغان 2 يىل جەريانىدا بىر كىچىك كىتابچە يېزىپ چىقتىم. كىتابچىنىڭ ئومۇمىي ماۋزۇسى ھەقىقىي قىياپەت، ھەقىقىي ماھىيەت. يەنى خىتاينىڭ ئەتى-بەچلىسىنى ئاچىدىغان. ئۇنىڭ ئىچىدە بىر قانچە، يەنى ئايرىم ماقالىلەر بار. بۇ كىتابنى 2 يىل جەريانىدا تەييار قىلدىم. ئەينى چاغدا بىز، يەنى يەرلىك تىپوگراف ئۇسۇلى بىلەن بىر 50-60 پارچە نۇسخا كىتاب بېسىپ تارقىتىپ، دوستلىرىمىز بىلەن ۋەتىنىمىزنىڭ ھەر قايسى يەرلىرىدە، ھەتتا خىتاينىڭ بەزى شەھەرلىرىگىمۇ تارقاتتۇق. مېنىڭ بىرىنچى قېتىم تۈرمىگە چىلىشىمگە شۇ سەۋەب بولدى. كىتابنىڭ ئاساسەن مەزمۇنى، يەنى بىر ئېغىز يالغان گەپ قاتمىدۇق ئىچىگە. ئەينى چاغدىكى خىتاينىڭ ساختا يۈزىنى، قەغەز يۈزىدىكى ئالدانما شېرىن گەپلىرى، قانۇنلىرى بىلەن ئەمەلىيەتتە قىلىۋاتقان ئىشلىرىنى سېلىشتۇرۇش ئارقىلىق خىتاينىڭكى ماھىيىتىنى، ئەتى-بەچلىسىنى ئېچىپ تاشلىدۇق. شۇ سەۋەبتىن دۈشمەن ئۆزىمۇ ئىنكار قىلالمايدىغان دەرىجىدە رەزىللىكىنى كۆرسىتىپ بەردۇق. خەلقنىڭ قەلبىدە دېيەلمىگەن گەپلەرنى، يەنى بىز جۈرئەت قىلىپ ئوتتۇرىغا قويدۇق. ئەينى چاغدا، يەنى خىتاي جاسۇسلۇق ئورگىنىنىڭكى بىرىنچى نومۇرلۇق جاسۇسلىرىدىن بىرى. يەنى پوچېرك تەكشۈرۈش ۋە سىياسىي، پۈتۈن بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكى سىياسىي ئەندىزىگە مۇناسىۋەتلىك ئىشنى قىلىدىغان بىر مەلۇم بىر جاسۇسىمىزنىڭكى مېنىڭ شۇ چاغدىكى ئەندىزەمنى بىر ئاي شۇمۇ تۇتۇپ ئىشلەپتىكەن. شۇنىڭ مۇنداق بىر ئېغىز گېپى باركەن. بۇ بالا كىچىككىنە تۇرۇپ، 60-يىلغىچە، يەنى يەرلىك ئوڭچە مىللەتچىلەرگە قارشى تۇرۇش ھەرىكىتىدىن كېيىنكى تا بۈگۈنكى كۈنگىچە بولغان ھېچكىم دېيىشكە جۈرئەت قىلالمىغان گەپ سۆزنى مۇشۇ قەشقەر دېگەن دەپ ئىقرار بوپتىكەن. دېمەك، خىتاينى بىز ئاشۇ ئەھۋالدا ساراسىمىگە سالغان. بولۇپمۇ شەرقىي تۈركىستان مىقياسىدا، يەنى ئەدلىيە ئورگانلىرىدا ئىشلەيدىغان مىللىي كادىرلار، بەزى زىيالىيلار، ھۆكۈمەتتە ئىشلەيدىغان بەزى ياشلار ئارىسىدا بىز ئىككىنچى ئەۋلاد ئىنقىلابنىڭ ئوتىنى تۇتاشتۇرۇشقا سەۋەبچى بولغان. بۇ بىرىنچى قېتىملىق تۈرمىگە چىلىش سەۋەبى. ئارىلىقتا چىقىپ بىرەر يېرىم يىل جەمئىيەتتە تۇرغىنىم بىلەن يەنە كۈرەشنى داۋاملاشتۇردۇق. خىتاي تۇرمۇشىدىكى ئىشكەنجە، قاراڭغۇ ئۆيدىكى، مەسىلەن، 1 مېتىر 60 سانتىلىق بىر ھۇجرىدا 3 يىل كەچ-كۈندۈز سولاقلىق ياتتىم. ياتاقمۇ، يېمەكمۇ، تەرەتمۇ شۇنىڭ ئىچىدە. دېمەك، ئاشۇنداق قىيىنچىلىق، ئاشۇنداق نېمىلەرگە بەرداشلىق بېرىپ ھايات قېلىشىمىزدىكى سەۋەب، يەنى ئۆزىمىزنى، يەنى ئەيىبلىمىدۇق. يەنى غۇرۇرىمىزنى، بىزدە غۇرۇر بىلەن ئىش قىلغاچقا، غۇرۇرىمىز يەنە ۋەتەن، مىللەت ئۈچۈن بولغانلىقى ئۈچۈن بىزنى ھېچقانداق زۇلۇم، قىيىن-قىستاق يەنە نابۇت قىلالمىدى. بۇ بىزنىڭ ھايات قېلىشىمىزدىكى ئەڭ بىر ئاساسىي سەۋەبنىڭ بىرى. شۇ سەۋەبتىن يەنە قايتا تۈرمىدىن چىققاندىن كېيىن يەنە كۈرەشنى داۋاملاشتۇردۇق. چۈنكى بۇ كۈرەشنى ۋەتىنىمىز ئازاد بولغۇچە داۋاملاشتۇرۇش، مۇستەقىللىقنى قولغا كەلتۈرگۈچە داۋاملاشتۇرۇش ھەر بىر ئۇيغۇرنىڭ مۇقەددەس بۇرچى ئىدى. شۇ سەۋەبتىن بىز كۈرەشنى داۋاملاشتۇردۇق. ئىككىنچى قېتىم، يەنى 81-يىلنىڭ ئايىغىدىن 88-يىلنىڭكى باشلىرىغىچە بولغان ئارىلىقتا تۈرمىدە ياتتىم. باشتا 4 يىللىق سوت قىلدى، كېيىن 7 يىلغا ئۆزگەرتتى. دېمەك، ئىككى قېتىم تۈرمىگە چىلىپ، بىر نەچچە قېتىم سوتلىنىپ دېگەندەك، 10 يىل ھاياتىم تۈرمىدە ئۆتتى. ئۇندىن سىرت 3 يىل سىياسىي ھوقۇقتىن مەھرۇم قىلىنىپ، يەنى نەزەربەند ئىچىدە بولدۇم. ئىككىنچى قېتىملىق ھەرىكىتىمىز بىرىنچى قېتىملىق ھەرىكىتىمىزگە قارىغان چاغدا قوشۇن، سەپ، ئادەم سانى جەھەتتىن تېخىمۇ زورايدى. يەنى ئىستىخىيىلىك ھەرىكەتتىن تەشكىللىك ھەرىكەتكە ئۆتتۇق. يەنى بىر قانچە گۇرۇپپىلارغا بۆلۈنۈپ، زەنجىرسىمان باغلانتى قۇرۇپ، ھەم تەشۋىقات قىلىش، ھەم ئەمەلىي ھەرىكەت قىلىش ئارقىلىق دۈشمەنگە نىسبەتەن كۈرەش قىلدۇق. مەسىلەن، ئابدۇسالام ئاكام بايا دېگەندەك، ئابدۇسالام ئاكاممۇ شۇ بىزنىڭ ئىككىنچى قېتىملىق زەنجىرسىمان گۇرۇپپىمىزنىڭكى بىر تىرىك شاھىدى ۋە ئەزاسى. دېمەك، ئەينى چاغدا ئاتۇشتىكى ھۆكۈمەت ۋە ساقچى ئورۇنلىرىنى ساراسىمىگە سالالىدۇق. پات-پالاق ھەر تەرەپكە جۇغراپ كەچ-كۈندۈز ئۇخلىماي مۇشۇنداق بىر بىئاراملىق بولدى. خەلقتە بىر ئۈمىد پەيدا قىلدۇق. بايا ئابدۇسالام ئاكام نامايىشنىڭ گېپىنى قىلغاندەك، خەلق ئەنە شۇ دەۋردە خەلق خۇددى پارتلاپ چىقىشقا، بىرەر بانا سەۋەب، بىرەر يېتەكچى، بىرەر كۈچ بولسا، پارتلاپ چىقىشقا تەييار ئىدى. شۇ ۋاقىتنىڭ ۋەزىيىتى ئاشۇ ئىدى. دېمەك، خەلقىمىز باشلامچى يېتەكلەپ ماڭسىلا، بىرەر ئىش بولسىلا، خىتايغا ئالدانغاندەك قىلغان بىلەن ھەممىسى پۇرسەت، ئۈمىد كۈتۈپ تۇرۇۋاتقان بىر مەزگىل ئىدى. شۇڭا بىز شۇ ۋاقىتتا ۋاقتى ئۆتۈپ كەتتى دېگۈچىلەرگە ياكى شارائىت پىشىپ يېتىلمىدى دېگۈچىلەرگە رەددىيە بېرىپ، بىز قاچان ھەرىكەت قىلساق ۋاقتى شۇ. ئەگەر بۇنىڭدىن كېيىن كەلگۈسىدە مىللىتىمىزنىڭ تەقدىرىنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ دېگەن نىيەت بىلەن ھەرىكەت قىلدۇق. بۇ ئىككىنچى قېتىملىق تۈرمىگە چىقىشىمدىكى سەۋەبلەر ۋە ئەمەلىي نەتىجىمىزنى، قەھرىمانلىقىمىزنى، جاسارىتىمىزنى كۆرسىتەلىدۇق. ئەمدى تۈرمە ھاياتىدىن قىسقىچە سۆزلەپ ئۆتسەم، تۈرمە ھاياتى خىتايدا ئىنسانىي، يەنى بىر ئىنسانلىق يوق. تۈرمىگە تۇتۇپ قالغان ھەر قانداق بىر ئادەمگە، يەنى شۇ ئادەمنىڭ شۇ خاتالىقى، مەسىلەن، شۇ سەۋەنلىكىگە مۇئامىلە قىلماي، ئىنساننى شۇ سەۋەنلىك دەپ قارايدۇ. ئىنسانغا، يەنى ئىنساننى مۇئامىلە قىلمايدۇ. ئۇ يەردىكى قىيىن-قىستاق، شارائىتنىڭ ناچارلىقى، يېمەك-ئىچمەك، تاماق، بۇ نەرسىلەرگە ھېكايىنى سۆزلەپ كەلسە، مۇشۇ 6-7 يىللىق ئىرقىي قىرغىنچىلىقتا كامپلاردا خەلقىمىزنىڭ قانداق قىينالغانلىقى بىلەن ئوپمۇئوخشاش ۋە بۇ شۇنىڭ داۋامى. بۇ قىيىن-قىستاقنى كۆزىمىزدىن كۆردۇق، ئۆزىمىزمۇ تارتتۇق ئوخشىمىغان دەرىجىدە. بىر ئاددىي بىر مىسال ئالسام كۇپايە بۇنىڭغا. مەسىلەن، بىر ۋەتەنپەرۋەر ئىنقىلابچىمىز، مۇستەقىللىققا كۈرەش قىلغان بىر پېشقەدەم ئاكىمىزنىڭ مېڭىسىگە مىخ قېقىپ، خىتاي مۇشۇ دەرىجىدە قىيناپ ئۆلتۈرگەن. مۇشۇ مىسالنىڭ ئۆزىدىلا، يەنى قانداق ئىشلارنىڭ يۈز بەرگەنلىكىنى تەسەۋۋۇر قىلغىلى بولىدۇ. بۈگۈنكى كۈندە خەلقىمىز ھەممىنى كۆرۈۋاتىدۇ. دېمەك، ئاشۇ كۈنلەر بۇرۇندىن تارتىپ ھازىرغىچە تەرەققىي قىلىپ، داۋاملىشىپ، تېخىمۇ ئەسەبىيلىشىپ كېلىۋاتقان ئەھۋاللار، تۈرمە ھاياتى ئەنە شۇنىڭ بىر پارچىسى. رەھمەت، رەھمەت. مەن ئىككىڭلارنىڭ ھېكايىسىنى مېنىڭ پەقەت توختاتقۇم كەلمىدى، چۈنكى مۇشۇ ھېكايىنىڭ ئۆزىلا نۇرغۇن نەرسىلەرنى ئىسپاتلاپ بېرىدۇ. بىز ھۆكۈمىتىمىزدە سىلەردەك ئېسىل ۋەتەن ئوغلانلىرىنىڭ بولغىنىدىن پەخىرلىنىمىز. ھازىرمۇ نۇرغۇن خەلقىمىز خىتاينىڭ شۇ تۈرمىلىرىدا، لاگېرلىرىدا جان تالىشىۋاتىدۇ. بىزنىڭ بىر قېتىملىق پروگراممىدا بۇ گەپلىرىمىز تۈگەيدىغاندەك ئەمەس. نۇرغۇن سوئاللارغا تەييارلىق قىلغان ئىدۇق، ئەمما ۋاقتىمىز بىر يەرگە بېرىپ قالدى. شۇنداقتىمۇ مەن ئابدۇسالام ئابدۇسەمى ئەپەندىمدىن بىر سوئالنى سوراي. رەھمەت، رەھمەت. سىز يوشۇرۇنۇپ يۈرگەن ۋاقىتلىرىڭىزدا ئۈمىدسىزلەنگەنمۇ؟ كۈنلەرنىڭ بىرىدە ئەركىن دۇنياغا چىقىمەن دەپ ئويلىغانمۇ؟ ئاددىي جاۋاب بەرسىڭىز، رەھمەت. بۇ سوئالنى سورىدىڭىز، مەن بۇنىڭغا نېمە دەپ جاۋاب بېرىشىمنى تازا بىلەلمەيۋاتىمەن. مەندە ئۈمىدسىزلىك دەيدىغان بىر ئىش بولمىدى. ئەمما لېكىن ناھايىتى جاپا، پەۋقۇلئاددە بىر جاپالىق ئىشلارنى كۆردۈم. ھەتتا 7 كۈن قاچا يېمەك-ئىچمەك يەنمەيدىغان بىر ئىشقىمۇ دۇچ كەلدىم. بۇ كۇلىدا قېچىپ يۈرگەن جەريانلاردا ئەمدى. دېمەك، ئەمدى، دېمەك، كۇلىدا قېچىپ يۈرۈشتە مېنى خىتاينىڭكى ۋۇخەن شەھىرى دېگەن شەھەر بار، ھەممىڭلار بىلىسىلەر ئۇنى. خىتاي ۋىرۇسىنى مۇشۇ يەردىن تارقاتتى خىتاينى. شۇ ۋۇخەن شەھىرىدە ئۇزاقراق تۇرۇپ قالدىم مەن. مەن شاڭخەيدىن قېچىپ قىلغاندا، ئۇ جەريان خېلى ئۇزاق جەريان بولسىمۇ، ۋۇخەنگە كەلگەن زامانىمدا، ئۇنىڭدىن كېيىن بىر ئادەم بىلەن كۆرۈشمەيمەن. مېنىڭ ئۇ يەردىكى قېچىپ يۈرۈش جەريانىدا مېنىڭ سالاھىيىتىمنى بىلىدىغان ھەر قانداق ئادەم بىلەن كۆرۈشمەيمەن. ھەر قانداق يېقىنىم بىلەن بولسىمۇ كۆرۈشمىدىم. ھەتتاكى دوقۇرۇشۇپ قېلىپ قالسام، كۆرۈشۈپ قېلىپ قالسام، ئاڭقايدا چىرايلىق ئەھۋاللىشىمەن. مەن سېنى تونۇيالمىدىم، سەندەك بىر تونۇشۇمنىڭ بارلىقىنى ئېسىمدىن چىقىپ كېتىپتۇ. سەن كىمسەن دەپلا مانداق دەيمەن. ئۇ ئادەم مەيلى ياخشى ئادەم بولسۇن، مەيلى يامان ئادەم بولسۇن، ئۇنىڭغا دەيدىغان گېپىم شۇ بولدى ئەمدى. بۇ ياخشى بولسا، بۇ ماڭا مەن بىلەن كۆرۈشۈپ قالغانلىق توغرۇلۇق خاپىلىق تارتىپ قالمىسۇن دەپ دېگەن مەقسەت بىلەن دەيمەن. ناچار بولسا، مېنىڭكى بايىمنى خىتايغا مەلۇمات بېرىپ قويمىسۇن دەپ، ئۇنى ئېھتىيات قىلىش يۈزىسىدىن، مەن ئانا مېنىڭ سالاھىيىتىمنى بىلىدىغان، مېنى تونۇيدىغان ئادەملەرنىڭ ھەممىسىگە ئاشۇنداقراق مۇئامىلە قىلىپ قالدىم مەن. قىسقىسى، مەن كۆرۈشمىدىم. ئاشۇ 15 يىل جەريانىدا مېنىڭ سالاھىيىتىمنى بىلىدىغان ئادەملەر بىلەن كۆرۈشمەيرەك ئۆتۈپ قالدىم. ئەمما بۇ يەردە مەن ھېلىقى قورقۇنچ بىلەن ئەمەس، ياكى پۇشايمان قىلىش بىلەن ئەمەس، ئەمدى ئۆزۈمنى ساقلاپ قېلىشنىڭكى بىردىنبىر يولى دەيدىغان بىلەن، ئاشۇنداقراق بىر ئىشنى قىلىپ قالدىم ئەمدى. شۇ جەرياندا ئەمدى مەن ئاشۇنداقراق كۈتۈۋاتقان بىر جەرياندا، مېنى قانداق بولغان، ۋۇخەندە شۇ مەن بىر ئىككى قەۋەتلىك بىر مېھمانخانىدا يېتىپ قالدىم. مەن ئۇزاق ياتتىم ئۇ مېھمانخانىدا. شۇ يەردە ياتقان ۋاقتىمدا مېنى ئەمدى شۇ بىر بەتبەخت كۆرۈپ قېپتۇ ئەمدى. ئاپتوبۇس كېتىپ بارغاندىكىن، مېنى ئاشۇ ياتاققا كىرىپ كېتىپ بارغانلىقىمنى تونۇپ قېپتۇ-دە مېنى. شۇ يەردە دەرھاللا شۇ ۋۇخەن ساقچىخانىغىلا مەلۇمات بېرىپتۇ. ئېنىڭدىن كېيىنلا مەن ئۇ كۈنكى جەرياندىكى بولغان ئىش مۇنداق بىر ئىش بولدى ئەمدى. ئاشۇ مەن ئۆزۈم بىر يۇيۇندۇم، بىر چۈشلۈك تاماقنى تۇڭگان ئاشخانىسىدا يېدىم. تاماقتىن كېيىن ئۆزۈم كېلىپ بىر يۇيۇنۇپ، نېمە قىلدىم شۇنى. ۋاقىتمۇ بىراز كەچ بولغان ۋاقىت، ئەمدى چۈشتىن كېيىنكى تاماقنىمۇ ياخشىراق يەپتىكەنمەن. قارىسام، بىر قەلبىم، ئىچىمدە بىر تىتىس بار-دە، نېمە بولاۋاتىمەن. ئاڭقاچىلىق مەن شۇ يۇيۇنۇپ چىققاندىن كېيىن، بىر قايناق سۇ، خىتايدا چايدانغا قايناق سۇ قۇيۇپ قويىدىغان ئىش بار، مېھمانخانا شۇ زاماندا. بىر قايناق سۇنى بىر ئىستاكان قۇيدۇم، ئازراق بىر ئوتلىدىم مەن، قىزىق نەرسىنى ئىچەلمەيمەن، قىزىق ئىكەن دەۋاتىمەن. ئاشۇ ياتاقتا ئولتۇرۇشنى كۆڭلۈم تارتمايۋاتىدۇ. ئۇسسۇلۇقۇم بار، چاينى ئىچسەم بولىدۇ دەۋاتىمەن، قىزىقنى ئىچەلمىدىم. ئۇ ئىستاكاننى قويۇپ قويۇپلا مەن سىلقىشىپ كەتتىم. سىلقىشىپ كېتىپ، ئۇ مېنىڭ ياتاقنىڭ ئالدىدا بىر ئاپتوبۇس بېكەت بار. شۇ ئاپتوبۇس بېكەتنىڭ ئالدىدا ئولتۇرۇۋاتىمەن-دە. بىردەم شۇ ئولتۇرۇۋاتىمەن، شۇ جېنىم سىرتراق تۇرۇشنى ئىستەۋاتىدۇ-دە. ئاخىرىدا شۇنداقراق بىر ئارىلىقتا شاپۇر-شۇپۇرلاپ مانا شۇ يەردە بىر ئۈچ ساقچى كېلىپ، ساقچى كىيىملىرى بىلەن كېلىپ، مېنىڭ ياتاقنىڭ ئالدىدىكى بىر ئېگىزرەك بىر بىنانىڭكى بىر ئادرېسىنى ئوقۇدى، سىنجىلاپ ئوقۇدى. ئېنىڭدىن كېيىن مەن چۈشكەن ياتاقنىڭكى ئادرېسىنى ئوقۇدى. ئوقۇپلا گۈلدۈرلەپلا مانا شۇ ياتاققىلا كىردى-دە. ياتاقنىڭ ئالدىدىكى فۇيەن دەپتۇقى بىر دەيتتۇقىنى، شۇ، ئۇنىڭ بىلەن كۆرۈشۈپ بىر دېدى. بىر دېيىشكەندىن كېيىن، ئاڭقاچىلىق ئۇ دەرھاللا ئاشۇ مېنىڭ ياتىقىمدا كۆرۈنۈپ تۇرغۇلۇق. قانداق سىرتتىن، مەن ئولتۇرغان يەردە كۆرۈنۈپ تۇرغۇلۇق. ئىككى قەۋەتلىك، نېمە، ئىككى قەۋەتلىك كارىۋاتنىڭ پەس قەۋىتىدە مەن يېتىقلىق، تۆپە قەۋىتىدە بىر خىتاي يېتىقلىق. مەنمۇ چاي قۇيۇپ ئىچكەن ۋاقتىمدا ئۇ خىتاي شۇ گېزىت كۆرۈپ، ئىككىنچىسى، كارىۋاتنىڭ ئىككىنچىسى قېتىدا ئولتۇرۇپ قالغانلىقىنى كۆرۈپ تۇرۇۋاتىمەن. ساقچىلار كىرىپلا، ئۇ يەردە ساقچى بار، بۇ يەردە شىنجاڭلىق بارمۇ دەپ سوراپتۇ خىتايلار. دېگەندە، شۇ يەردە شىنجاڭلىق بار دېگەنگە ئوخشايدۇ. شۇنىڭ بىلەن شۇ مېنىڭ ياتىقىمغا كىرىپلا، بۇ يەردە نېمە بولۇپ قالغان ئىش بولدى. ئاشۇ يەردە ئۇ مېنىڭكى ياتىقىمغا كېلىپلا، ھېلىقى مېنىڭ ئۈستۈمدىكى خىتايدىن بىر يۈرنى سورىدى. خىتاي تېخى قولىدا گېزىتنىمۇ يەرگىمۇ قويۇپ قويمايلا، ئولتۇرۇپ ئۇلارغا بىر نەرسىلەرنى دېدى، كۆرۈپ تۇرۇۋاتىدۇ ئۇ ئىشنى. شۇ ئارىلىقتا بۇ مەنزىرىنى كۆرۈپ تۇرۇۋاتقان ۋاقتىمدا، ئاڭقاچىلىق بۇ پۇيەن دەيدىغان نېمىدە ئىشلەيدىغان نېمىنىڭ بىرسىنىڭكى نېمىسى توشاپتىكەن. ئىشلەيدىغان ۋاقىت توشاپ، ئۆيگە قايتىدىغانغا شۇ مەن ئولتۇرغان ئاپتوبۇس بېكەتنىڭ يېنىغا كېلىپلا، ۋاي، مېنى تىنچلىق، ئۇلار بىلەن مەن ئۇزاق ياتقاندىن كېيىن خېلى تىنچلىق سورىشتىم مەن. گەپ سۆزنى، ياخشىمۇسەن دېگەن گەپنى قىلىشىپ قالاتتى مەندە. شۇنىڭ بىلەن ئاڭقاچىلىق توپىنىڭ ساقچى كىردى. ھازىر نېمىگە شىنجاڭلىق بارمۇ دەپ سوراۋاتىدۇ. دېگەندە ئۇ توپىنى دەپ قالدى ئۇ. مەن ئا گەپنى ئاڭلىغاندىن كېيىنلا مەن ئەمدى ئۆزۈممۇ ئادەتتىكى كىيىدىغان ئايىغىممۇ يوق، بىر توي شەيدىغان بىر بىلەن شۇنداقراق كىيىنىپ چىققاندىن كېيىن كىيىم، كاستيۇمۇممۇ يوق. مۇشۇنداقلا بىر ھالەتتە بار نەرسەمنىڭ ھەممىسى ياتاقنىڭ ئىچىدە قېلىپ، مەن دەرھال ئا گەپنى ئاڭلىغاندىن كېيىنلا ئەمدى بۇ مېنىڭكى بۇ يەردە ئىكەنلىكىمنى بۇ خىتاي بىلىپ قويۇپتۇ دېگەن بىلەن ھېچنەرسىگە قارىمايلا شاپپىنىلا ئۇ ۋۇخەننىڭكى بىر كۆۋرۈك بار، ۋۇخەن چاڭجياڭ دەيدىغان بىر كۆۋرۈك بار. چوڭ كۆۋرۈكى بار ئەمدى. ئۇ كۆۋرۈكنىڭ بۇ قېتىغا ئۆتۈپلا مەن بىر پاراخوتقا چىقىپلا سۇنىڭ ئېقىنى تەرىپىگە نېمە قىلىپ كەتتىم. شاڭخەي تەرەپكە مېڭىۋاتىمەن ئەمدى. شاڭخەي تەرەپكە مېڭىپلا، ھەممە نەرسىنى تاشلاپلا، ئىشىمگە قاراۋاي دەپ شۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىنلا. دېمەك، سىزنىڭ ھاياتىڭىزدا بۇنداق قېتىشلار نەچچە رەت، نەچچە رەت. ھە، شۇنداق بولۇپ كەتتى. مۇشۇنداق كەلدىڭىز، لېكىن ئۈمىدسىزلەنمىدىڭىز. قېتىشىمنى دېسەم، بەك ئۈمىدسىزلەنمەي بۇ ھاياتىڭىزنى داۋاملاشتۇردىڭىز. ئۇنىڭدىن كېيىن بۈگۈن مانا ئەركىنلىكتە ئولتۇرۇۋاتىسىز. شۇنداققۇ؟ ئولتۇرۇپ، ئەمدى خەلقىمىز ھەم سىلەر ھەم خەلقىمىز باھا بېرىپ باقسۇن بۇ ئىشلارغا. مەن شۇ يەردىنلا مەن بىر پاراخوتقا چىقىپلا ئاياققا كەتتىم. ئاياققا كەتكەندىن كېيىن تاڭتاغا يېقىن قىشلىق بۇ پاراخوت ماڭدى. بىر يەرگە بېرىپ، بۇ پاراخوتتىكى، بىر دۆلەتكە بارىدىغان پاراخوتتىكى ھەممىسى ئۇ يەر، بۇ يەرگە نېمە قىلىپ قالدى ئەمدى. ھەممە ئادەم ئۆيۈمگە كېتىپلا، بۇ پاراخوت يالغۇزلا بىر يەردە توختاپ قالدى. ئاشۇندىلا بىر ئانچە ئۇزاق بولمىغان بىر يەر، ۋۇخەنگە ئانچە بەك ئۇزاق بولمىغان بىر يەردە توختاپ قالدى-دە بۇ. شۇ يەرگە چۈشۈپ قېلىشقا مەجبۇر بولدۇم. ئەمدى ئۇ ئەھۋالنى كۆرگەندىن كېيىن، ئەمدى بۇ يەردە مەن نېمە قىلالمىدىم. ئۇ يەردىكى ئەھۋال دېمەك، ۋۇخەنگە قايتىپ، ئەمدى ئۇ ياتاققا بېرىپ، ئەمدى ئۇ يەردە بىرەيمەن بار ئىدى، بىر نەرسىلىرىم بار، ھەتتاكى مۇھەممەد سالىھ قاراجى ئاكامنىڭكى شۇ تەرجىمە قىلغان ئاشۇ 700 ھەدىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەرجىمىھالى ناملىق كىتابلىرى، شۇ مۇھەممەد سالىھ قاراجى ئاكامنىڭ تەرجىمە كىتابلىرىدىن تارتىپ بار ئىدى ئەمدى. دېمەك، ئۇنىڭدىكى ئاسلى بىر ئىنگلىزچە شىپا ئاندا مۇندا دەيدىغان بىر، شۇ زاماندا بىر بىزگە جىقراق لازىم بولىدىغان بىر ئىككى توپتەك نېمەم بار ئەمدى، بىر رەخمە بار مەندە. جاڭداشلىقتا ئۇنداق جۈملىنى ئانچە مۇنچە ئېلىپ، ئۇنى بىر پايدىسى ساتىدىغان ئىشنى قىلاتتىم شۇ زاماندا. ئۇنىڭ ئۈستىگە تونۇشتۇرۇش بولسۇن، ھەممە نەرسە بولسۇن، ھەممە نەرسە قىلىقلىقلام، ياتاقتا قىلىقلىقلام، شۇنداقلا يالىڭاچ دېگۈدەكلام ئوتتۇرىغا چىقىپ قالدىم-دە. شۇنىڭ بىلەن بىر 7 كۈن قىشلىق، بىر ھەپتە قىشلىق، مەن ئەمدى بۇ يەردە مېنى تونۇيدىغان بىر يەر قىشلىق، يېتىپ ئالغۇچىلىق بولغان ئارىلىقتا، مەن 7 كۈندە ئاران يېتىشەلىدىم-دە مەن ئۇ يەرگە. مەن ئۇنىڭدىن كېيىن ئەنچىڭ دەيدىغان بىر شەھەر بار ئۇ يەردە. ئەنچىڭ دېگەن شەھەرگە مەن ئۇزاق تۇرغان يەر ئۇ. رەھمەت. ئەگەر ۋاقتىمىز يار بەرسە، سىزنىڭكى تولۇق ھېكايىڭىزنى تولۇق ئاڭلاپ چىقساق بولىدىكەن. ئەسلى بىز باشقا سوئاللارنىمۇ تەييار قىلغان، ئەمما بۈگۈن ھەقىقەتەن سىلەرنىڭ ھېكايەڭلار رىۋايەت شەكلىدە ھېلىقى بېشىڭلاردا ئۆتكۈزگەن ناھايىتى بىر جىق ھېكايەڭلار باركەن، بۇنى بىز يەنە بىر قېتىملىق پروگرامما قىلىپ، كۆرۈرمەنلىرىمىزگە سۇنمىساق بولمايدىكەن. بۈگۈن بىزنىڭ بۇ پروگراممىمىز ۋاقىت تۈپەيلى بىلەن مىشەگىچە داۋام قىلغىنى ياخشى دەپ ئويلايمىز. چۈنكى بىز ئامالسىزمىز، ۋاقتىمىزنى يەنە داۋاملىق ئۇزارتالمايمىز. ئىككىڭلارنىڭكى بۈگۈنكى بۇ پروگراممىغا ئاجراتقان ۋاقتىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. ئۇنىڭدىكى ھۆكۈمىتىمىز قىلغان يېقىندا ناھايىتى چوڭ ئىشلاردىن بىرسى ئاق تاشلىق كىتاب، يەنە بىرسى بىزنىڭ كىملىكىمىز. دېمەك، بۇ ئىككى نەرسە بىزنىڭكى چوڭ ئىشلىرىمىزنىڭ بىرسى. كىملىككە داۋاملىق بىزنىڭكى بارلىق قېرىنداشلىرىمىزنىڭكى ئىلتىماس قىلىشىنى سورايمىز. بۇ ئىككى چوڭىمىزنىڭكى بىزگە بەرگەن ھېكايىلىرى، بۈگۈن سۆزلەپ بەرگەن ھېكايىلىرى تولىمۇ تەسىرلىك بولدى. ھەممىمىزنىڭ مۇشۇنى ئاڭلاپ، مۇشۇنىڭدىن بىر قوبۇل قىلىدىغان، بىز تەسىرلىنىدىغان يەرلىرىنى ئۆزىگە ھەزىم قىلىشىنى ۋە بۇنىڭدىن بىر ئىلھام ئېلىشىنى ئۈمىد قىلىمىز. ئابدۇسالام ئابدۇسەمى ۋە ھاجى مامۇت ئەپەندىمگە ئوخشاش چوڭلىرىمىز بىزنىڭ يول باشلامچىلىرىمىز. بىزنىڭ بۇ مۇستەقىللىق كۈرىشىمىز ئاسماندىن چۈشۈپ قالغان ئەمەس. مانا بىزنىڭ مۇشۇنداق شاھىتلىرىمىز تۇرۇپتۇ. بىزنىڭ مۇستەقىللىق كۈرىشىمىزدە تىللاردا داستان بولغۇدەك ھايات مۇساپىسىنى بېسىپ ئۆتكەن شاھىتلىرىمىز بۈگۈن ئۆزىنىڭ ھېكايىسىنى دەپ ئۆتتى. ساداقەت ئوردېنىنىڭ ساھىبلىرىنىڭ ئىش ئىزلىرى بىزنىڭ روھىمىزغا روھ قېتىپ، كەلگۈسىمىزگە ئۈمىد ئاتا قىلسا ئەجەب ئەمەس دەپ ئويلاپ بۇ پروگراممىنى ئىشلىدۇق. بۇ قېتىملىق پروگراممىمىزدا بىزنىڭ گەپ سۆزلىرىمىز تۈگىمىگىنى ئۈچۈن يەنە بىر قېتىم بۇ پروگراممىنى داۋاملاشتۇرىمىز دەپ ئويلايمىز. ھەقىقەتەن ئاجايىپ ئۇلۇغ ھاياتنى بېشىڭلاردا ئۆتكۈزۈپسىلەر. ھەقىقەتەن ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئۆتكەن بىر ئۆمۈر ھاياتىڭلارنى سۆزلەپ ئۆتتۈڭلار. بىزگە نۇرغۇن مەدەت بەردىڭلار. پېشقەدەملىرىمىز سىلەرگە ئوخشاش بىزگە مۇشۇنداق يول باشلاپ بەرسە، بىزدە ھېچ ئېزىش بولمايدۇ. سىلەرنىڭ ۋاقتىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. بۈگۈن ئاجراتقان ۋاقتىڭلار ئۈچۈن رەھمەت. ۋاقىت تۈپەيلى بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى.